أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب المشي بالجنازة والصلاة عليها. بۇ مېڭىشنىڭكى بابىدۇر جىنازا بىلەن. ۋە ناماز ئوقۇشنىڭكى بابىدۇر شۇ جىنازىغا. يەنى جىنازىغا ناماز ئوقۇشنىڭكى بابى ۋە جىنازا بىلەن مېڭىشنىڭكى نېمىسى ئۇ بابى دەيدۇ ئەمدى. ئەمدى بابۇل مەشى دېگەن، مەشى دېگەن نېمە؟ مەشا يەمشى، ئەل مەش، يەنى مەشيەن، يەنى ماڭدى، پۇت بىلەن. مۇنداق نورمال ماڭدى دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن، پىيادە مېڭىش دېگەن گەپ بولىدۇ. بىل جىنازەتى، يەنى جىنازىنى، جىنازا بىلەن. يەنى جىنازىنىڭكى نېمىسى، ئۆتكەندە دېگەندەك ئىككى خىل. بىرسى مەييىت، يەنە بىرسى مەييىتنى، ئۆلۈكنى قويىدىغان ھېلىقى كارىۋاتنىڭكى ئۆزىنى، تاختىنى نېمە دەيمىز ئۇنى؟ جىنازە دەيمىز. يەنى ئۆلۈك دېگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە جانازە. تاختا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە جىنازە بولىدۇ. نېمە؟ جىنازە دەپ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە تاختا بولىدۇ، جانازە دەپ كەلگەندە ئۆلۈك. ياكى بولمايدۇ، جانازە دەپ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە تاختا ياكى جىنازە، ئۆلۈك. يەنى ئىككىلىسى ئوخشاش دەپ مۇنداق كېلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا يۇقىرىقى بابنىڭكى ئۆزىدە ئەمدى بىز ئۆلۈك ئۆلگەندىن كېيىن ئۇنى يۇدۇق، ئۇنىڭدىن كېيىن كېپەنلىدۇق. ئەمدى كېپەنلىگەندىن كېيىن ئاندىن كېيىن قانداق بولىدۇ ئەمدى؟ ناماز ئوقۇيمىز دەپ، شۇ جىنازىنىڭكى ئۆزىنى مانا ئادەملەر كۆتۈرۈپ ياكى بىللە نېمە قىلىدىغان گەپ؟ ماڭىدىغان گەپ. نەگىچىلىك؟ ناماز ئوقۇيدىغانغا، ئۇنىڭدىن كېيىن كۆتۈرۈپ قەبرىستانلىققا دەپنە قىلىدىغانغا. يەنى جىنازىنى مۇشۇنداق كۆتۈرۈپ ماڭغان ۋاقىتنىڭكى ئۆزىدە قانداق مېڭىش؟ ئىتتىكمۇ، نورمالمۇ؟ مانا ماڭغان ئادەم جىنازىنىڭ ئالدىدا ماڭامدۇ، كەينىدە ماڭامدۇ؟ دېگەنلىكنىڭ ئۈستىدە بولىدۇ. ۋە شۇنىڭدەك شۇ جىنازىغا ناماز ئوقۇش. يەنى جىنازىغا ناماز ئوقۇش ئۇ بىر ئايرىم بىر نېمە ئۇ ناماز. باشقا نامازلارغا ئوخشىمايدىغان. ئەمدى بۇ نامازنىڭكى ئۆزى ئۆلىمالىرىمىزنىڭكى دېيىشىچە، ئەنە، پەرز كىپايە دەيدۇ ئەمدى. پەرز كىپايە بولغاندىن كېيىن ئۇنىڭدا مەلۇم ئىنسانلار ئۇ جىنازا نامازغا قاتناشسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قاتناشمىغانلار ئىش چىقىپ قالغان ۋاقىتنىڭكى ئۆزىدە ئۇنىڭكى گەدىنىدىن نېمە ئۇ ساقىت. بۇ نېمە بولىدۇ؟ ساقىتچۇ بولىدۇ، بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئەنە پەرز كىپايە بولغان بولىدۇ. ئەمدى بۇ نامازنىڭكى ئوقۇلۇشى، جىنازا نامىزىنىڭكى ئوقۇلۇشى، مانا باشقا نامازغا نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. ئەمدى ئوخشىماسلىق تەرىپى ئەمدى، بۇنىڭدا رۇكۇ يوق، سەجدە يوق. ئەمما باشقا تەرەپتىكى ھەممىسى نېمە؟ ئوخشاش. يەنى ئۇ باشقا نامازنىڭكى، بەش ۋاق ناماز ۋە ئۇنىڭدا باشقا سۈننەت نامازنىڭكى نېمە شەرت بولغان بولسا، بۇنىڭدا بار. مەسىلەن، تاھارەت بولۇش كېرەك، قىبلىگە ئالدىن قىلىش كېرەك، دېگەندەك كىيىم ۋە بەدەنلەرنىڭكى ئۆزى نېمە بولۇش كېرەك؟ پاكىز بولۇش كېرەك، ئىمام بولۇش كېرەك، جامائەت بولۇش كېرەك دەپ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ناماز ئوقۇلغاندىكى شەكلى ئەمدى مۇشۇ ھەدىسكە ئاساسەن تۆۋەندە ئوقۇلىدىغان، بۇ بىر قانچە خىل. شۇ تەكبىر نامازدا ئەمدى ئۇ نورمال نامازدا بىر دانە تەكبىر بار. ھەر رۇكۇ سەجدە قىلغان چاغنىڭ ئۆزىدە تەكبىر ئېيتىمىز. ئەمدى بۇ جىنازا نامازدا مانا بۇ، شۇ سۇبھانەكەللاھۇ، يەنى ئۇ قۇلاق قېقىپ بولغاندىن كېيىن ئۈچ دانە تەكبىر ئوقۇيمىز. يا بەزىلەر دەيدۇ، بەش دانە دەيدۇ، بەزىلەر دەيدۇ، ئالتە، يەتتە دانە دەيدىغان، مۇشۇنداق نېمە بار، كۆز قاراشچۇ بار. بۇنىڭغا ئاساسەن ھەر بىرەيلەننىڭكى دېگىنىگە بىر ھەدىسچۇ بار. ئەمدى بىز قانداق ئوقۇيمىز؟ بىز ئەمدى جىنازا نامىزى ئوقۇساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللاھۇ ئەكبەر دەپ تەكبىر تەھرىمىنى ئوقۇپ بولغاندىن كېيىن، يەنە، ئۈچ قاتا، يەنە ئاللاھۇ ئەكبەر، يەنە، تەكبىر ئوقۇپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن سۇبھانەكەللانى ئوقۇيمىز. سۇبھانەكەللانى ئوقۇپ بولغاندىن كېيىن دۇرۇت ئوقۇيمىز. دۇرۇتتىن كېيىن ئۈچىنچى تەكبىردىن كېيىن، ئاندىن كېيىن نېمە قىلىمىز؟ بىز ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا دۇئا ئوقۇيمىز. دۇئا قىلىمىز. ئۇنىڭدىن كېيىن تۆتىنچى تەكبىردە شۇنىڭ بىلەن بىزنىڭكى ئۇ جىنازا نامىزىمىز نېمە قىلىدۇ؟ تۈگەيدۇ. ئەمدى، بەزىلەر ياق، بەش دانە قىلىمىز دەيدۇ، نېمە دەيدۇ؟ بۇ ئەمدى. ئەمدى شۇ جىنازا نامىزىنى بىرىنچى تەكبىردىن كېيىن ئوقۇغان ۋاقىتنىڭكى ئۆزىدە بەزىلەر دەيدۇ، سۈرە پاتىھەنى ئوقۇيمىز دەيدۇ، بەزىلەر، بىزنىڭكىدەك، مەسىلەن، سۇبھانەكەللاھۇممىنى ئوقۇيمىز دەيدۇ. ھەم دۇرۇت ئوقۇش ھەممىسى ئىتتىپاق. دۇرۇت ئوقۇغاندىن كېيىنكى تەكبىردە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭدا بىر دۇئانى قىلىش، ئۇ نېمە؟ ئۇنىڭدا ئىتتىپاق. ئەمما شۇ بىرىنچى تەكبىرنى ئېيتىپ بولغاندىن كېيىنكى ئىككىنچى تەكبىرنى ئېيتىش ئارىلىقىدىكى بولغان ئوقۇيدىغان، مانا بۇ نېمە ئوقۇيدىغان يەرگە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ھەدىسكە ئاساسەن، بەزى ئۆلىمالار، يەنى شافىئىي قاتارلىق ئالىملىرىمىز بۇنى ئەلھەمدۇنى ئوقۇيمىز دەيدۇ، يەنى ھەنبەلىي مەزھەپتىكىلەر. بىز بولساق ئەلھەمدۇنى ئوقۇمايمىز، بىز نېمىنى ئوقۇيمىز؟ سۇبھانەكەللاھۇممىنى ئوقۇيمىز دەيمىز. چۈنكى مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئەلھەمدۇنى ئوقۇيدۇ دېگەن بىر رەسمىي بىر رىۋايەتچۇ يوق. ئانداق بولغاندىن كېيىن، شۇنىڭغا ئاساسەن ئۇ زىكىر تەسبىھ، ئۇ يەردە سۇبھانەكەللاھۇممە بىھەمدىكە ۋە تەبارەكەسمۇكىنى ئوقۇپلا، مۇشۇنىڭ بىلەن تاماملايمىز دەيمىز. يەنى جىنازا نامىزى ئوقۇش شەكلىچۇ مۇشۇ ئەمدى. بىرىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبى ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەسرىئۇ بىل جىنازەتى. ئىشتىك بولۇڭلار سىلەر جىنازا ئىشىغا. يەنى جىنازا بىلەن ئىشتىك بولۇڭلار. يەنى ئەسرا يۇسرىئۇ. بۇ ئىسرا ئەپئەلە يۇپئىلۇ بابىدىن چىققان بىر ئەمر بۇ. جەمئىي. ئانداق بولغاندىن كېيىن جىنازىنى سىلەر ئىشتىك قىلىڭلار. يەنى ئىشتىك قىلىڭلار دېگەندىكىنكى ئۆزىدىن بۇ يەردە يۈگۈرۈپ، گوپۇلداپ ئۇنداق قىلىڭلار دېگەنلىكچۇ ئەمەس. ئەمما تۆۋەنكى ھەدىستە كېلىدۇ، يەنى ئىشتىك بولۇڭلار دېگەن سەل نورمالدىن، نورمال، مۇنداق لىڭشىپ ماڭغاندا سەل ئىشتىكرەك، يا پوكۇلداپ، خەپەپ دەيدۇ، پوكۇلداپ ئۇنداق ماڭغاندا سەل تۆۋەنرەك. يەنى جىنازىنىڭ ئىشىنى شۇ دەپنە قىلىپ ئىشلىرى نېمە، ھېلىقى غۇسۇل قىلىپ ئۇنى ھەممىنى يۇپ قىلىپ بولغاندىن كېيىن ئۇنى توختاتماي، ئۇ دەپنە ئىشلىرىنىڭكى ئۆزىنى ناھايىتى ئىشتىك ئالدىراپ، ئاشۇ دەپنە قىلىشقا نېمە قىلىڭلار، ئالدىراڭلار دېگەن گەپ. ما يەردە ئەمدى مېڭىش بولغاندىن كېيىن جىنازا بىلەن مېڭىشنىڭكى ئۆزىنى نېمە قىلىڭلار، سەل ئىشتىكرەك، نورمال ھالەتتىن ئىشتىكرەك قىلىڭلار دېگەن گەپ ئەمدى. ئەگەر ئىنتەكۇ، ئىنتەكۇ ئەگەر بولسا بۇ جىنازا ياخشى بولسا. ئەمدى مۇشۇ پىللارنىڭكى ئىچىدە، مۇشۇ ئەپئال ناقىستىن ئىبارەت بولغان ئەپئال ناقىستىن پىلنىڭكى ئىچىدىكى كانە. بۇنىڭكى مۇزارىسى يەكۇن. مۇشۇ يەكۇنۇ باشقا پىللارغا ئوخشىمايدىغان بىر ئالاھىدىلىكى بار. بۇنىڭدا مانا بۇ ئەسلى ئىنتەكۇنۇ، يەنى ئىنتەكۇن دېگەن گەپ. ئىنتەكۇن دېگەن گەپ ئەسلىدە كانە، يەكۇنۇ، تەكۇنۇ. ئۇ ئىن دېگەن ھەرپ، جەزم قىلىدىغان پېئىل مۇزارىنىڭ بىر ھەرپ بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ پېئىل مۇزارىنىڭكى ئاخىرقى ھەرپ ساكىن بولىدۇ. ساكىن بولغاندىكىن ئەسلى تەكۇن بولىدىغان گەپ، ئىككى ساكىن جەمئىي كەلدى دەپ، يانى چۈشۈرۈۋاتىدىغان گەپ. ئەسلى ئىنتەكۇن بولۇشى كېرەك. ئەمدى ئىنتەكۇن بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئەجۋەب بولغاندىكىن ئۇنىڭ ياسىنى چۈشۈرۈۋاتقاندىن باشقا، ئەمدى نۇننى چۈشۈرۈۋاتقان ئىشمۇچۇ بار، ئىنتەكۇ دەپ. بۇ نېمە ئۈچۈن ئۇنداق بولىدۇ، باشقا تىلدا بولماي بۇنىڭدا دېسە، چۈنكى ئەرەب تىلىدا بۇ كانە يەكۇننى ئىشلىتىش ناھايىتى جىق. مانا ئىشلىتىش جىق بولغاندىكىن بۇ جىق بولۇشنىڭكى ئۆزى ئۇ گەپنىڭكى ئۆزىنى يەڭگىللىتىشنى نېمە قىلىدۇ، تەلەپ قىلىدۇ. ئانداق بولغاندىكىن ئەرەبلەرنىڭ ئۆزىنىڭ تىلى بولغاندىكىن، تىلىمىزگە يېقىن بولسۇن دەپ ئۆزى بىلگەندىكىن، شۇڭا نېمە دەپ ئوقۇيدۇ ئاشتاق؟ ئىنتەكۇ. ئاشتاق دەپچۇ كېلىدۇ. ئىنئەكۇ دەپ. ئەسلى ئىنتەكۇن دېگەن گەپ. ئەگەر مانا بۇ جىنازىنىڭ ئۆزى ياخشى بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە، ياخشى بىر، سالىھ بىر جىنازا، يەنى ئۆلۈك ئاشتاق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بەك ياخشىدۇر، كى، مانا ئىلگىرى قىلسىلەر بۇ جىنازىنىڭ ئۆزى شۇ ياخشى ئىشقا. يەنى بۇ مۇئمىن ياخشى ئادەمكەن. ياخشى ئادەم بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزى جىنازا بىلەن بىللە ماڭغاندىن كېيىن، مۇشۇ مۈرەڭ تۇرغان بولغاندىن كېيىن، ئىشتىك، ئىشتىك ئاپىرىپلا، ئۇ قىلساڭلار، ئۇ ياخشىلىق يەرگىكى، يەنى ئۇ نېمە بولىدۇ، ئىشتىكلا شۇ جەننەتنىڭ پۇرىقى يەرسى كۆرىدىغانغا، مانا بۇ يەردە ئىلگىرىچۇ قىلىسىلەر، كېچىكتۈرۈپچۇ قويمايسىلەر. ۋە ئەگەر بولۇپ قالسا بۇ جىناز ئاشنىڭ باشقىسى بولۇپ قېپتۇ. يەنى ياخشىنىڭكى باشقىسى بولۇپ قېپتۇ، يەنى ناچار. مۇشۇنداق، كاپىر ياكى مۇناپىق ياكى پاسىق مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمىدۇر ئۇ؟ ئۇ جىنازىگە ئەسكىدۇر. فەھۇۋە شەررۇن. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمىدۇر ئۇ؟ ناچاردۇر، ئەسكىدۇر. ئەسكى بولغاندىن كېيىن سىلەر قويسىلەر، سىلەر بۇ ئەسكىنى سىلەرنىڭكى گەدەڭلىدىن. گەدەڭ بىكار ئەسكى نەرسىنى ئاپىرىپ، ئۇ ئۇنداق كۆتۈرۈپ تۇرغاندىن كۆرە، ئۇنى ئاپىرىپ ئىشتىكچۇ قويۇۋېتىشىڭ كېرەك. ئانداق بولغاندىن كېيىن جىنازىنىڭ ئىشىكى ماڭغان ۋاقتىمىزدا قانداق قىلىشىڭ كېرەك؟ ئىشتىكچۇ مېڭىشىڭ كېرەككى، يەنى، بەك پوكۇلداپ يۈگۈرۈپمۇ ئەمەس، يەنى نورمال ھالەتتىكىدىن سەل بىر قەدەر ئىشتىكرەك مۇنداقچۇ مېڭىڭلار دېگەن گەپ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ بىر نېمە ئۇ؟ سۈننەت. يەنى ئاشۇنداق مېڭىشنىڭكى ئۆزى. ئەبى سەئىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبى سەئىد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا قاچانكى قويۇلسا جىنازىنى، مەسىلەن، جىنازىنىڭكى ئۆزىنى مانا يۇيۇپ، دەپنە نېمە، ئۇ كېپەنلەپ، ئاندىن كېيىن ئۇ جىنازىنىڭكى ئۆزىنى مانا، شۇ نېمە قىلىمىز دەپ، ئەمدى كۆتۈرىمىز دەپ ئۇ چاغنىڭ ئۆزى نېمە قىلىپتۇ؟ بۇ يەرگە ئاپىرىپچۇ قويۇلۇپتۇ. قويۇلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنى ئەر كىشىلەر ئۆزىنىڭكى گەدەنلىرىگە نېمە قىپتۇ؟ كۆتۈرۈپتۇ. ئەمدى دېمەك، مانا جىنازا كۆتۈرىدىغان كىشى كىم ئىكەن؟ ئەر كىشىلەر ئىكەن. ئۇنداق بولغاندىكىن، يەنە بۇ ھەدىسكە ئاساسەن، مانا مۇشۇنداق ئەر كىشىلەر مۇشۇنداق كۆتەرگەن بولسا، ئەگەر بولسا بۇ جىنازا ياخشى بولغان بولسا، ياخشى جىنازا بوپتۇ. يەنى ئۇ ئۆيلۈكنىڭكى ئۆزى مانا مۇئمىن، مۇسۇلمان، مانا ناماز ئوقۇيدىغان، مانا ئاللا نېمە دېسە شۇ بويىچە ئەمەل قىلىدىغان مۇشۇنداق بىر ئادەم بوپتۇ. ئادەم بولغان بولسا دەيدۇ بۇ جىنازا قوپۇپ، نېمە دەيدۇ؟ قەددىمۇنى. مېنى ئىتتىكچۇ قىلىڭلار، ئىلگىرى قىلىڭلار مېنى. مېنى ئىتتىك ساقلاپ بۇ يەردە توختىتىپ قالماي، مېنىڭ بارىدىغان يېرىم بولغان گۆرگە ئىتتىك ئاپىرىڭ مېنى، دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ، دەيدۇ ئەمدى. بۇ دېيىشتە، يا دەيدۇ، دەيدۇ. بۇ قانداق دەيدۇ؟ مەسىلەن، ئۇ جىنازا ئۆلۈك تۇرسا، بۇ ئادەم قانداق دەيدۇ؟ ئۇ ئادەم ئاڭلىمىسا دېسە، بۇ يەردە دېيىشنىكى ئۆزىدە ئىككى خىل ھالەت بار. بىرسى، بۇنىڭكى ھېلىقى لىسانى ھال دەيدۇ. لىسانى ھال دېگەن گەپ، يەنى شۇ جىنازىنىڭكى شۇ ئەھۋالى شۇنى تەقەززا قىل دېگەن گەپ. يەنى شۇنى دەپ تۇرىدۇ. چۈنكى ھەر قانداق بىر ئادەم، ھەر قانداق بىر نەرسە بىر ياخشى ئىشقا ناھايىتى ئالدىرايدۇ. مانا ھالى شۇنى بىلدۈرىدۇ، يەنى ئەھۋالى دېگەن گەپ. يەنە بىرسى ئاندىن كېيىن ئاللا تائالا بۇ جىنازىنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە گەپ قىلىشقا نېمە قىلىدۇ؟ مانا ئۇنى كۈچ-قۇدرەتچۇ بېرىدۇ. يەنى گەپ قىلغان ھالغا ئەكەلىدۇ. چۈنكى ئاللا تائالا ھەممىگە نېمە ئۇ؟ قادىر. شۇ قادىر بولغاندىكىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە جىنازا ئاشۇنداق گەپ قىلىشىچۇ مۇمكىن. ئەگەر بولسا بۇ جىنازا ئاشۇ ياخشى ئەمەس بولسا، يەنى غەيرىي سالىھ، يەنى ئوبدانچۇ ئەمەسكەن ئۇ جىنازىنىڭكى ئۆزى. ئۇ چاغنىڭ ئۆزى دەيدۇ، بۇ جىنازا ئۆزىنىڭ ئەھلى ئۈچۈن. ئەمدى ئەھلى ئۈچۈن دەيدۇ، چۈنكى جىنازىنىڭكى ئىگىسى كىم ئۇ؟ شۇ جىنازىنىڭكى تۇغقانلىرى بولىدۇ ئەمدى. تۇغقانلىرى دەيدىكەن، باشقا ئادەم ئۆزى كۆتەرسىمۇ، لېكىن تۇغقانلىرى ھەم كۆتۈرىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ۋاسىتە گەپ قىلغان ئىككى كىشىمۇ ئاشۇ تۇغقانلىرى بولىدۇ. تۇغقانلىرى بولغاندىكىن دەيدۇ بۇ جىنازا، نېمە دەيدۇ؟ يا ۋەيلاھا! ۋاي ئايجان، نېمە بولدى ماڭا دېگەن گەپ. ئەسلى ۋەيلاھا دېگەن گەپنىڭ ئۆزى يا ۋەيلى دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە ئەمدى، ھېلىقى، يا زەيدا، يا ئابدا دەپ ئاشۇ يا ئۇمما، يا ئابا دەيمىزغۇ ئەمدى. ئاشۇ ئىستىغاسىنىڭكى نېمىسى بولىدۇ بۇ؟ مانا شەكىل بولغان بولىدۇ. ئىستىغاسە دېگەن، ئەسلى يا ۋەيلى دېگەن گەپ بۇ يانىڭكى ئۆزىنى ئېلىپ قەلب قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ھانى كەلتۈرۈپ، شۇڭا يا ۋەيلا دېگەن گەپ، ۋەي دېگەن نېمە؟ دوزاخ، يەنى ئېچىنىشلىق ئەھۋال دېگەن گەپ. ئەينە تەزھەبۇنە بىھا؟ قەيەرگە ئاپىرىسىلەر بۇ جىنازىنى؟ نەگە ئېلىپ كېتىپ بارىسىلەر؟ ۋايجان، ۋاييەي، ۋاي نېمە، نەگە ئاپىرىسىلەر دېگەن گەپ ئەمدى. مانا ئاڭلايدۇ، مانا شۇ جىنازىنىڭكى ئاۋازىنى ھەر قانداق شەي. پەقەت ئىنسان ئاڭلىمايدۇ دەيدۇ. ئىنساندىن باشقا ھەممە نەرسە نېمە قىلىدۇ؟ ئاڭلايدۇ. مانا جانلىق كالا، قوي، مۇشۇ، تاش، تۇپراق، مۇشۇ نەرسە، يەنى ئىنساندىن باشقا ھەر قانداق نەرسە ما ئاۋازنىڭ ئۆزىنى بۇنى نېمە قىلىدۇ؟ ئاڭلايدۇ. ئەمدى بۇ يەردە ھەر قانداق شەينى ئاڭلايدۇ دېدۇق. ئەمدى بۇ ئاڭلاشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ توغرا. بىز بۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئېتىقادچۇ قىلىمىز. بەزى ئەقلىگە ئىشىنىمىز دەپ تۇرغان ئادەمنىڭكى ئۆزى بۇ قانداق گەپ قىلىدۇ دەيدۇ. يەنى قانداق ئاڭلايدۇ دەيدۇ. چۈنكى ھەر قانداق نەرسىنىڭكى ئۆزىگە تۇشلۇق بىر ئاڭلايدىغان يا سېزىم قۇۋۋىتىچۇ بولىدۇ. ئۇنداق نەرسە بولمايدىغان ئىشچۇ يوق، ھېچقانداق مەۋجۇداتتا. ۋە ئەگەر ئاڭلاپ قالسا ئىنسان شۇ جىنازىنىڭكى ئاشۇ يەردە توۋلىغان يا ۋەيلاھا دېگەن گەپنى ئاڭلاپ قالغان بولسا، ئۇ چاغدا ھەر ئاينى ھوشىدىن كېتىدۇ بۇ نېمە ئىنسان. ھوشىدىن كېتىپ بۇ دۇنيادا ياشاش ئىمكانىيىتى بولمايدۇ. ھەممىسى مۇشۇنداق ھوشىدىن كېتىپ بىر قارىسا، جانلىقتەك، يەنە بىر قارىسا يوقتەك مۇشۇنداق ئۆتۈپ كېتىتتى. دەيدۇ. يەنى دېمەك، مانا ئاشۇنداق ناچار ئادەملەرنىڭكى ئاشۇ جىنازىنىڭكى ئۆزىنى مانا ناھايىتى ئۇنىمۇ نېمە قىلىڭلار، ئىتتىكچە ئاپىرىڭلار. ئۇنىڭكى دەيدىغان ئىشى، ئەسكى ئادەمنىڭكى جىنازىنىڭكى، مانا ئۆلۈك ئۇ نېمە دەيدۇ؟ مېنى نەگە ئاپىرىسەن دەپ قاقشاپ، ئاشۇ يىغلاپ ئاشۇنداق قىلىدۇ دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، مانا بۇ، جىنازىنى كۆتۈرۈپ ئېلىپ ماڭغان ۋاقىتنىڭ ئۆزىدە جىنازا ئىشلىرىنى ۋە باشقا ئىشلارنىڭكى ئۆزىنى سىلەر نېمە قىلىڭلار؟ ئىتتىك تۇتۇپ، جايىغا ئاپىرىپ ئېتىڭلار دەيدۇ. ۋە يەنە ئەبى سەئىد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبى سەئىد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى كۆرسەڭلار جىنازىنى، كۆرسەڭلار تاۋۇت، ئاشۇنىڭچۇ جىنازا بار، يەنى ئۆلۈك بار بىر تاۋۇتنى نېمە قىلساڭلار، كۆرسەڭلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىڭلار؟ ئورنۇڭدىنچۇ تۇرۇڭلار. ئورنىمىزدىن تۇرۇشتا، چۈنكى ئادەمنىڭكى ئۆزى، نېمە قىلدى؟ ئەمدى ئۇ ئادەم مۇئمىن. مۇئمىن بولغاندىكىن ئۇنىڭكى قىلغان ۋۇجۇدى ئىمان بارتى، ياخشى ئىش بارتى، ئۇنىڭ ھۆرمىتى. ياكى بولمايدۇ، ئۇ ئادەمنىڭكى ئۆزى بىر قورقۇنچلۇق بىر ئىش بولغاندىكىن، ئۇنىڭدىن قورقۇپ، ئاندىن كېيىن نېمە قىلىدىغان گەپ؟ قوپىدىغان گەپ. ئەمدى بىر كىشىكى ئەگەشسە، ئۇ كىشى شۇ جىنازىغا، ئەمدى جىنازىغا نېمە قىپتۇ؟ ئەمدى ئەگىشىپتۇ. ئەمدى كېلىۋېتىپتۇ، ئەمدى ناماز ئوقۇيدىغان ئوخشايدۇ، مەن ئەگىشىپ ناماز ئوقۇي دەپ ئاشتاق دېسە، پەس ئولتۇرمىسۇن بۇ ئادەم، ھەتتاكى قويۇلغاي بۇ جىنازىنى. شۇ جىنازىنى دەپنە قىلىمىز دەپ، ئاشۇ قەبرىستانلىققا ئاپىرىپ قويغان قەدەر بۇ كىشى بۇ جىنازا بىلەن بىللە ماڭغان ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە قىلمىسۇن؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئولتۇرمىسۇن دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى جىنازا كۆرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە قوپۇش مەسىلىسىنىڭكى ئۆزى. مانا تۆۋەندە كېلىدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام باشتا ئاشتاق قىلدى، كېيىن ئاندىن كېيىن ئولتۇردى دەپ. ئەمدى بۇ بىزدىكى مۇشۇ مۇسۇلمانلار بىلەن غەيرىي مۇسۇلماننىڭكى ئوتتۇرىسىدىكى پەرق مانا مۇشۇ. مانا مۇسۇلمانلار قانداق قىلىدۇ؟ قەبرىستانلىق بارغان ۋاقتىدىكى ئۆزىدە، مانا ئۇ ئولتۇرىدۇ. ئولتۇرۇپ ئەتراپىدا ئۆرە تۇرماي، ئەگەر ئىمكان بولسا، مانا ئولتۇرۇپ قىلسا، ئۇ يەردە ئولتۇرىدىغان يەر بار ھەم پاكىز. مانا مۇشۇنداق قىلغان ۋاقتىدا ئۆزىدە نېمە قىلىدىغان گەپ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئولتۇرىدىغان گەپ. ئەمدى مۇسۇلماندىكى غەيرىي بولغان كاپىرلار، يەھۇدىيلار بۇ ئولتۇرمايدىكەن. ئولتۇرمايدىكەن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى ئۇقۇپ، ئاندىن كېيىن سىز بۇنىڭغا مۇخالىپەتچىلىك قىلىپ، سىز ئولتۇرۇڭلار دەپ بۇيرۇق قىپتىكەن. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ جابىر، ئۆتتى بىر جىنازە. جىنازە ئۆتكەندىن كېيىن، مانا دېدى ئۇ جىنازىغا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. تۇردى شۇ جىنازە ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇردى. ۋە بىزمۇ نېمە قىلدۇق؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن تۇردۇق. تۇرغاندىن كېيىن دېدۇق بىز، يا رەسۇلۇللا، جەزمەن بۇ جىنازە يەھۇدىي ئايالدۇر. بۇ يەھۇدىي ئايالغىمۇ قوپاملا؟ دېسەك، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۆلۈم دېگەن پەزەئۇن. يەنى ئۆلۈم دېگەن بىر قورقۇنچ نەرسىدۇر. قاچانكى كۆرسەڭلار سىلەر جىنازىنى، پەس ئۇ چاغنىڭ ئۆزى نېمە قىلىڭلار؟ قورقۇڭلار. يەنى قوپۇڭلار دەيدۇ. ئەمدى بۇ ئۆلۈمنىڭكى ئۆزى بىر قورقۇنچ ئەھۋال بولغاندىكىن، قورقۇنچ ئەھۋالنىڭكى ئۆزىدە قورقۇنچنى ھېس قىلىش ئۈچۈن ئۇ ئادەمنىڭكى قەلبى نېمە بولۇشى كېرەك؟ مانا ئۇنىڭكى ھېسسىياتى ساغلامچۇ بولۇشى كېرەك. غاپىل، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنداق بولغان بولسا، ئۇ ئادەم ئۇنىچۇ ئۇقمايدۇ. ئۇقمىسا يەنە جىنازا كېتىپ بارامدۇ ھازىرقى دەۋردىكىدەك؟ كېتىپ بارمايۋاتامدۇ؟ ھېچقانداق بىر ئادەمنىڭ كارى يوق. بۇ بىر جىنازا كۆردى دېگەن گەپ بىر جانلىقنىڭكى ما دۇنيادىن ئايرىلىپ، يەنە بىر دۇنياغا ماڭدى. سىزمۇ مۇشۇنداقچۇ قىلىسىز. بۇ بىر قورقۇنچلۇق ئەھۋال. ئانداق بولغاندا بۇنى دىققەت قىلىپ، ئادەم ھېچ بولمىدى دېگەندە، مانا ئولتۇرۇۋالسا، ئولتۇرغان ۋاقتىدا قوپىدۇ دېگەن گەپ بولىدۇ. ئەمدى ئۇنىمۇ قىلماي ھازىرقىدەك جىنازا كېلىۋاتامدۇ، ھەتتا جىنازا كېلىۋاتىدۇ، ئالدىدا يۈگۈرۈپ ماڭىدىغان ئاشۇنداق بىر ھالەت بولۇشنىڭ ئۆزى ئۇ چوڭ بىر غاپىللىقنىڭ نېمىسى ئۇ؟ ئالامىتى. يەنى دېمەك، ئاشۇنداق بىر جىنازا كەلگەن ۋاقتىمىزدا مەيلى يەھۇدىينىڭكى، يەنى كاپىر ياكى مۇسۇلماننىڭ بولامدۇ، ئامال بار نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭدا قوپۇشچۇ كېرەك. ھېچ بولمىدى دېگەندە بىر خىل ئادەمدە ئاشۇنىڭغا قارىتا بىر تۇيغۇچۇ بولۇش كېرەك ئەمدى. ئەلى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئەلى، كۆردۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى، مانا، قوپتى. يەنى جىنازا قوپقانلىقىنى نېمە قىلدۇق؟ كۆردۇق. كۆرگەندىن كېيىن ھەم بىزمۇ نېمە قىلدۇق؟ قوپتۇق. يەنى ساھابىلەرگە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىنى قىلسا، ھەتتا ئۇششاق چۈششەك ھەممىنى قىلاتتى ئەمدى. ۋە ئولتۇردى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئولتۇردى دەيدۇ. جىنازا ئىشلىرىدا ئۇندىن كېيىن بىزمۇ ئولتۇردۇق. يەنى جىنازىدە دەيدۇ. ئەمدى ئىمام مالىك ۋە ئەبۇ داۋۇدنىڭ رىۋايىتىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تۇرغان ئىدى جىنازىدە. جىنازىدە كۆرگەن ۋاقتى ئۆزىدە نېمە قىلدى؟ ئۇنىڭدا ئۆرە تۇرتتى، ئۆرەچۇ تۇرتتى. ئاندىن كېيىن ئولتۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭدىن كېيىن. يەنى مۇشۇ ۋەقە بولغاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن داۋاملىق ھېلىقى قوپماي، قانداق قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ مانا ئۇ ئولتۇرغانتى، قوپمايتتى دەيدۇ. يەنى جىنازا نامىزىنىڭكى ئۆزىنى كۆرگەن ۋاقتى ئۆزىدە قوپۇشنىڭ ئۆزى مۇستەھەب، ناھايىتى ياخشى ئىش. ئەگەر قوپماي، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئولتۇرساقمۇ، ئۇمۇ نېمە ئۇ؟ ياخشى ئىش دەيدۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەن ئىتتەبەئە جىنازەتە مۇسلىمىن. بىر ئادەمكى ئەگەشسە شۇ ئادەم بىر مۇسۇلماننىڭكى جىنازىغا، مۇسۇلمان ئادەمنىڭكى جىنازە، يەنى تابۇتىغا، مانا ئاشتاق ئەگەشسە، ئەگىشىشتە نېمە قىپتۇ؟ ئىمانەن. رەسمىي ئاللاغا ئىشىنىپ، مۇشتاق نېمە قىپتۇ؟ ئۇ ئادەم ئەگىشىپتۇ. يەنى، ئاللا، ئاللانىڭكى رەسۇلى، مۇشۇنداق جىنازا قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە مۇسۇلمانلارنىڭ بىرسىنىڭ يەنە بىرسىنىڭ ئۈستىگە مۇشۇنداق ھەققى بولىدۇ. ئۇ قاۋۇ مۇشۇنداق ئۆلۈپ قالغان ۋاقتىنىڭ ئۆزىدە دەپنە ئىشىغا ياردەم قىلىپ، ئۇنىڭغا ئەگىشىپ ئىشلىرىنى قىلىپ بېرىش دەپتىكەن. ئانداق بولغاندىكىن مەن شۇنىڭغا ئىشىنىپ، شۇنىڭغا تەستىق قىلىپ، مەن مانا مۇشۇنداق نېمە قىلغان بولسا، ئەگەشكەن بولسا ئىكەن، ئۇنىڭدا ئەگىشىشتە باشقا بىر ھېچقانداق بىر مەقسەتنى قىلماپتۇ. پەقەت شۇ ئاللا مېنى مۇشۇنداق دېدى، ئاللانىڭ پەيغەمبىرى مۇشۇنداق دېدى دەپ شۇنىڭ ئۈچۈن قىپتۇ. ۋە ئىھتىسابەن، ۋە ساۋابنى كۈتكەنلىك جەھەتتىن، پەقەت ساۋابنى ئاللادىن كۈتۈپتۇ. ئۇ خەق مانا پالان ئادەم پوكۇن جىنازا قاتنىشىپتۇ، يا ئانداق قىپتۇ، مانداق قىپتۇ دېمەپتۇ. ئۇنى كۆڭلى كۆچۈرمەيلى، پەقەت بۇنىڭ ساۋابى، مەن ئەگىشىپ مېڭىپ مۇشۇنداق دەپنە ئىشىغا قاتنىشىپ، يا نامازنى ئوقۇپ مۇشۇنداق قىلساق، ئاللا مۇشۇنداق ساۋاب بېرىدۇ دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلغان بولسا، ئەگەشكەن بولسا، ۋە بولغان بولسا، بۇ ئادەم شۇ ئۆلۈپ كەتكەن ئادەم بىلەن ھەتتاكى ناماز ئوقۇلغان بولسا، شۇ جىنازىغا ۋە باشلانغان، مانا تۈگىتىلگەن بولسا، مانا شۇ ئادەمنىڭكى جىنازىنى دەپنە قىلىش ئىشىدىن. شۇ دەپنە قىلىشتىن ئۇ نېمە قىپتۇ؟ تۈگىتىلىپتۇ. تۈگىتىلگەن قەدەر، ناماز ئوقۇپ تۈگىتىلگەن قەدەر ئۇ ئادەم ئاشتاق بولغان بولسا، جەزمەن بۇ ئادەم قايتىدۇ ساۋابتىن ئىككى قىرات. قىراتۇن دەيدۇ بىر، بۇ جىڭلايدىغان، جىڭلاشنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كىلولاپ تارتىدىغان بىر تارازىنىڭكى نېمىسى ئۇ مىقدارى. ئەمدى بۇ مىقدارنىڭكى ئۆزى بەزىدە دانىق دەيدۇ، دانە دېگەن 12 دانە دەيدۇ. يەنى دېمەك، يەنى 2 قىرات دېگەن گەپنىڭ ئۆزىدە بۇ يەردە مۇئەييەن ھېلىقى 2 كىلو ياكى 20 كىلو ياكى 200 كىلو دېگەنلىك ئەمەس. يەنى بۇنىڭكى ساۋابى ئاشۇنداق ناھايىتى جىق، يەنى 2 قىرات شەكلىدىكى بىر ساۋابنى ئالىدۇ. دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنداق بولسا بىر قىراتنىڭكى ئۆزى كىچىككىنە نەرسە دەپ قالساڭ بولمايدۇ. ھەر قىراتتىكى ساۋاب ئۇھۇد تېغىغا ئوخشايدۇ. مانا ئۇ مەدىنەمنىڭكى ئەتراپىدا، مانا شىمال تەرىپىدىمۇ ئاشۇ كېلىدىغان بىر تاغ بار. مانا چوڭ مەشھۇر ئۇرۇش بولغان. مانا شۇ تاغنىڭكى چوڭلۇقىدا شۇنداق نېمە بار، ساۋابچۇ بېرىدۇ دېگەن گەپ ئەمدى. ۋە بىر ئادەمكى ئوقۇغان بولسا، ئۇ ئادەم شۇ جىنازا نامازى ئوقۇپتۇ، جىنازا نامازى ئوقۇپتۇ، ئاندىن كېيىن بۇ ئادەم قايتىپتۇ شۇنىڭ ئالدىدىكى دەپنە قىلىنغان بىر جىنازىنى. شۇ جىنازا دەپنە قىلىشتىن بۇرۇن بۇ ئادەم قايتىپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇغا بېرىدىغان ئادەمگە بېرىدىغان ساۋاب، ئۇ چاغنىڭ ئۆزى قانداق بولىدۇ دېسە، چۈنكى بۇ ئادەم ئۇ چاغدا قايتىپتۇ بىر قىرات ساۋاب بىلەن. يەنى بىر ئۇھۇد تاغقا يوغانلىقىدا شۇنداق بېرىدىغان ساۋاب بىلەن قايتىپچۇ كېلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا ئاشۇ دەپنە قىلغان قەدەر قىلساق ئۇنىڭ ساۋابى جىق. ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن قايتىپ كەلسەك ئىشىمىز چىقىپ كەپتۇ ياكى باشقا ئىشلار بوپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ساۋابى ئانىدىن سەل نېمە بولىدۇ؟ تۆۋەنچۇ بولىدۇ دەيدۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا خەۋەر بەردى ئىنسانلارغا نەجاشىنىڭكى ئۆلۈمىنى. نەجاشىنىڭكى ئۆلۈمىنى ئىنسانلارغا نېمە قىلدى؟ خەۋەر بەردى. ئەمدى نائا، يەنئۇ، نەئيەن ۋە نەئۋەن دەپ مۇنداقچۇ كېلىدۇ. كەلگەن ۋاقىت ئۆزى نەئا دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ئۆلۈم خەۋىرىنى بەردى دەپچۇ مەنە ئېيتىمىز. مانا نەجاشى دېگەن كىم ئۇ؟ نەجاشى دېگەن شۇ ۋاقىتتىكى ئۆزىدىكى ھەبىستان، ھازىرقى ئېفىئوپىيە، يەنى ئافرىقىدىكى جەنۇب ئافرىقىنىڭكى مۇشۇ نېمە، شەرق تەرىپىدە تۇرىدىغان بىر دۆلەت بارغۇ، ھازىر ھەممىمىز بىلىمىز، ھەممە ئادەم بىلىدىغان بولۇپ كەتتىغۇ ئەمدى. سومالىنىڭكى يېنىدىكى، مانا بۇ سۇدانغا تۇتاش. مانا ئاشۇ ئېفىئوپىيە دېگەن بىر دۆلەتنىڭكى شۇ ۋاقىتتىكى ئۆزىدە ھەبىستان دەپ ئاتىلىدۇ ئەمدى ئەرەبچە. ھەبىستان دەپ ئاتالغاندىكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇلارنىڭكى بىر پادىشاھسى بولغان. شۇ چاغنىڭ ئۆزىدە بىر خانلىق قۇرۇپتىكەن، ناھايىتى كاتتا چوڭ. ھەم شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى چوڭ بىر خانلىقكەن بۇ، مۇشۇ ئافرىقا دەۋەسىنىڭ ئىچىدىمۇ. ئەمدى شۇنىڭكى ئىسمىنىڭكى ئۆزىنى پادىشاھسىنى نەجاشى دەپ ئاتايدىكەن. نەجاشىيۇ دېسەكمۇ بولىدۇ، نەجاشىيۇ دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە يانىڭكى تەخپىپى بىلەن دېسەكمۇچۇ بولىدۇ. مانا ھازىرقى، مەسىلەن، باشلىقنىڭكى نېمىسى قىلغاندەك، مەسىلەن، زۇڭتۇڭ دەيمىز بىزنىڭ خىتايچە. بىز رەئىس دەيمىز، بىز پىرېزىدېنت دەيمىز. يەنى ھەر بىر دۆلەتنىڭكى، مەسىلەن، پادىشاھلىق دۆلەتنىڭ سۇلتان دەيدۇ، مەلىك دەيدۇ، ئەمىر دەيدۇ. يەنى دېگەندەك شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ھەبىستاندىكى بولغان شۇ ئىمپېرىيىنىڭكى ئاشۇ پادىشاھنىڭكى ئىسمىنى نەجاشى دەيدىكەن. ئەمما ئۇنىڭ ئىسمى نېمە؟ ئۇنىڭكى ئىسمى نېمە؟ ئەسھەمە، سەھمە دەيدۇ. شۇ ئادەم شۇكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بۇ نەجاشىنىڭكى بۇ پادىشاھلىق نېمىسى، بۇ ئادەم ناھايىتى توغرا، ئادىل بىر ئادەمكى، ئۆزى خىرىستىيان. كېيىن ئاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاشۇ مەككىدىن بەك كاپىرلار بەك ئەسكىلىك قىلىپ كەتكەندىن كېيىن، بىر تۈركۈم ئىنسانلارنى بىرىنچى قېتىم ئۇ يەرگە ھىجرەت قىلىش ئۈچۈن ئەۋەتكەن. چۈنكى بۇ ئادىل پادىشاھ، سىلەر ئاشۇ يەردە ياشاپ تۇرۇڭلار، مەن خەۋەر بەرگۈچە ئاشۇ يەردە تۇرۇپ تۇرۇڭلار دېگەن. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى بۇ چوڭ بىر ئادالەتنى ياقىلايدىغان، ئادالەتنى ئاساس قىلىدىغان بىر پادىشاھ ئىكەن. شۇڭا ئۇ يەرگە ھىجرەت قىلىپ بارغان. بارغاندىن كېيىن ئەنە جىق ۋەقە بولدى. ئاندىن كېيىن، سىلەر ھېلىقى، بۇخارىينىڭكى بېشىدىن دېيىلىدۇ ئەنە. بۇ ۋەھىينى ئىسا ئەلەيھىسسالام نېمە دەيسىز دەيدۇ، ئەنە ئەبۇ تالىپ قاتارلىق، جەپەر ئىبن ئەبۇ تالىپ رەزىياللاھۇ تائالا ئۇ يەردە سۈرە كەھپىنىڭكى، سۈرە مۇشۇ مەريەمنى ئوقۇپ بېرىدۇ ئەنە. مۇشۇنداق قارايمىز دېگەندىن كېيىن ئۆشەنى ئوقۇپ كېتىدۇ. ئۇندىن كېيىن شۇ يەردە مانا ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە بۇ ئادەم مەخپىي مۇسۇلمانتى دەيدۇ. مەخپىي مۇسۇلمان بولغان دەيدۇ. چۈنكى ئۆزىنىڭكى پۇقراسى ئەنە ۋارجۇر جارجۇر قىلىپ كېتىپ، شۇنىڭ بىلەن ئۇ پادىشاھلىققا قارشى چىقىشى مۇمكىن. قارشى چىققان. شۇنىڭ ئۆزىدە مەخپىي ھالەتتە بۇ ئادەمنىڭكى ئۆزى مۇسۇلمانچۇ بولغان. مۇنداق دەپچۇ قارايدۇ ئەمدى مۇسۇلمانتى. ئەمما مۇسۇلمان بولغان بىلەن بۇ ئادەمنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىچۇ كۆرمىگەن. كۆرمىگەندىكى بۇ ئېتىبار بىلەن بۇ ئادەم شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۆرمىگەن مۇسۇلمانلارنىڭ قاتارىدىن، يەنى ئۆزىنىڭكى ئىمانى شۇ چاغنىڭ ئۆزىدە يوشۇرغانتى دەيدۇ. نېمىشقا دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھازىر نېمە قىلغان؟ نامازنى ئوقۇغان. نامازنى ئوقۇدى دېگەن گەپ قانداق ئادەم ناماز ئوقۇلىدۇ؟ مۇسۇلمان ئادەم نامازچۇ ئوقۇلىدۇ. مانا ئىنسانلارغا نەجاشىنىڭكى ئۆلگەن خەۋىرىنى بەردى. ئۇ بىر كۈندىكى ئۆلدى بۇ نەجاشى شۇ كۈندە. يەنى ئاش ئۆلگەن كۈننىڭ ئۆزىلا پەيغەمبەر ئەلەيھىسسالام كىشىلەرگە، «ۋاي، نەجاشى ئۆلدى، ئەزھەمە، مېنى نېمە قىلدى، ئۇ يەردە ئۆلدى» دەپ خەۋەر بەردى. ئەمدى ھازىر باقىلى، مانا مەدىنە بىلەن ھازىرقى ھەبىشىستاننىڭكى ئارىلىقى دېگەن بىرەر مىڭ كىلومېتىردىن، بىر 2000 كىلومېتىر ئەتراپىدا يىراق. مانا بىر ئايلىق دەيدۇ، بۇرۇنقى دەۋرنىڭكى ئۆزىدە بىر ئايغا ماڭسا، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن ئۇ يەرگە بارىدىكەن. مانا شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدىكى ئاش بولغان خەۋەرنىڭ ئۆزى، ئەينەن شۇ كۈننىڭ ئۆزىدە، شۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ خەۋەرچۇ بەرگەن. بۇ نېمە ئۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام خەۋەر، پەيغەمبەر ئىكەنلىكى نېمىسى ئۇ؟ ئىسپاتى، يەنى مۆجىزە. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىنسانلار بىلەن ناماز ئوقۇيدىغان جايغا نېمە قىلدى؟ چىقتى. ئەمدى ناماز ئوقۇشنىڭكى ئۆزى، ناماز ئوقۇيدىغان جاي ئايرىم بىر جاي بولىدۇ. ناماز، جىنازا نامىزى ئوقۇيدىغان جاينىڭكى ئۆزى، جىنازا نامىزى ئۆزىنى مەسچىتنىڭ ئىچىدە ئوقۇشقىچە بولمايدۇ دەيدۇ بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە. ئەمدى بۇ، جىنازا نامىزى يا ئىچىدە، يا جامائەت، يا مەسچىتنىڭ ئىچىدە، جىنازىنىڭكى ئۆزى سىرتىدا، مۇنداق بولۇپ قالسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزى بولىدۇ دەيدۇ، بەزىلەر يەنە مەكرۇھ دەيدۇ. ئەمما ھەنىپىي مەزھەپتىن باشقا ئالىملارنىڭكى كۆز قارىشىچە، بۇ بولۇۋېرىدۇ، مەسچىتنىڭ ئىچىدە ئوقۇساقمۇچۇ بولىدۇ دەيدۇ. چۈنكى بىز دەيمىزكى، مەسچىت پەقەت بەش ۋاق ناماز ئوقۇيدىغان، بەش ۋاق نامازنىڭكى ئۆزىنىڭكى سۈننەتلىرى ۋە ئۇنىڭدىن باشقا زىكىر، تەسبىھ ۋە تەلىم، تەربىيەنى ئاساس قىلىدىغان بىر جاي. ئانداق بولغاندىكىن بۇ جاينىڭكى ئۆزىدە ئۇنىڭدىن باشقا ئىشنىچۇ قىلىشقىچۇ بولمايدۇ. ئۇ بەيتۇللا. ئانداق بولغاندىكىن ئۇ يەردە جىنازا نامىزى ئوقۇشقىچۇ بولمايدۇ دەپ بۇنىچۇ ئاساسچۇ قىلىمىز. بۇنىڭدا يەنە بىر قانچە نېمە بار، ھەدىسى بار. مانا ھازىر پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق تۇرسىمۇ، يەنە شۇ يەردە ئۇ مەسچىتنىڭ ئىچىدە تۇرسا دەيدۇ، مەسىلەن، مەسچىت تۇرسا، ئۇ يەردە ئوقۇي دېمەي، باشقا يەرگە چىقىمىز دەپ مۇسەللاغىچۇ چىققان مانا. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇلار بىلەن سەپچۇ تۇرغان. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆت دانە تەكبىر ئېيتتى. مانا تۆت دانىچۇ نېمە قىلدى؟ تەكبىرچۇ ئېيتتى دەيدۇ. يەنى جىنازا نامىزىنىڭكى تەكبىرى قانچە ئىكەن؟ تۆت. تەكبىرى تەھرىمە، ئۇنىڭدىن كېيىن سۇبھانەكەللاھۇممە، ئۇنىڭدىن كېيىنچۇ دۇرۇت، يەنى، دۇرۇت بولغان بولىدۇ. مانا سۇبھانەكەللاھۇممە ئوقۇدۇق، ئىككىنچى تەكبىرنى ئېيتتۇق، ئاندىن كېيىن دۇرۇت ئوقۇدۇق، ئۈچىنچى تەكبىرنى ئېيتتۇق، ئۇنىڭدىن كېيىن دۇئا قىلدۇق، تۆتىنچى تەكبىردە ئاندىن كېيىن نېمە قىلىمىز؟ رۇكۇچۇ قىلىمىز. يەنى مۇشۇنداقچۇ قىلغانتى دەيدۇ ئەمدى. ئابدۇراھمان ئىبن ئەبى لەيلادىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئەبۇ ئابدۇراھمان. بىرتى زەيد ئىبن ئەرقەم رەزىياللاھۇ تائالا ئەنھۇ تەكبىر ئېيتتى، جىنازىغا تۆت. شۇنداق ئادەتتى دەيدۇ ئەمدى. زەيد ئىبن ئەرقەم رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا جىنازا نامىزىنىڭكى ئۆزىگە تۆت دانە تەكبىر ئېيتتى. ۋە بىر قېتىم دەيدۇ. جەزمەن بۇ زەيد ئىبن ئەرقەم تەكبىر ئېيتىپ قالدى جىنازا نامازغا بەش دانە. بەش دانە جىنازا ئېيتىپ قالدى دەيدۇ، تەكبىر ئېيتىپ قالدى دەيدۇ. ئېيتىپ قالغاندىن كېيىن بۇ ئادەمنى سورىدۇق. بۇ نېمە قىلىقلىرى بۇ دېسەك، دېدى زەيد ئىبن ئەرقەم، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەنە بەش دانە تەكبىرچۇ ئېيتتى دەيدۇ. ئەمدى بۇ يەردە بەش دانە، ئالتە دانە، تۆت دانە. مانا مۇشۇنداق ئوخشىمايدۇ. بۇنىڭغا قارىتا ئەڭ ياخشىسى بىز نېمە دەيمىز ئۇنى؟ تۆت دانە تەكبىر ئېيتىدۇ دەيمىز. يەنى دېمەك، زەيد ئىبن ئەرقەم رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئەسلى ئېيتىدىغان ئىشى تۆت دانە ئىكەن. ئەمما بەش دانە ئېيتىپتۇ، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق قىلغاننى كۆرۈپتۇ، ئۇقۇپتۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئىككىلىسى نېمە بولغان بولسا، ئۇ چاغدا دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. تەلھەت ئىبنى ئابدۇللا ئىبنى ئەۋف رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ تەلھە، ئوقۇدۇم مەن ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئارقىسىدا جىنازا نامىزىنى ئوقۇدۇم. ئوقۇدى ئىبن ئابباس، پاتىھە كىتابنى ئوقۇدى. يەنى ئاللاھۇ ئەكبەر دەپ بىرىنچى تەكبىرنى ئېيتىپ بولغاندىن كېيىن، ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن دېگەن بۇ سۈرە پاتىھەنى نېمە قىلدى؟ ئوقۇدى. ئوقۇغاندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى ئىبن ئابباس، نېمە دېدى؟ لىتەئلەمۇ ئەننەھا سۈننەتۇن. نېمىشقا ئوقۇدۇم دېسە، ئوقۇشۇمدىكى سەۋەب تاشۇكى بىلگەيسە شۇنىكى جەزمەن، مانا بۇ جىنازا نامىزىنىڭكى ئىچىدە بىرىنچى تەكبىردىن كېيىن ئىككىنچى تەكبىرنىڭكى ئارىلىقىدا مانا سۈرە پاتىھەنى ئوقۇشنىڭكى ئۆزى ئۇمۇ بىر نېمە؟ سۈننەت دېگەنلىكىنىچۇ بىلىش ئۈچۈن. بىلىپ قېلىڭلار دەپ مۇشتاقچە ئۈنلۈك ئاۋازدا مۇشتاق ئوقۇدۇم دەپ مۇشتاقچۇ دېگەن. ئۇنداق بولغاندىن كېيىن مانا سۈرە پاتىھەنى ئوقۇشنىڭكى ئۆزى نېمە ئىكەن؟ سۈننەتكەن دەپ مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن شۇڭا سۈرە پاتىھەنى نېمە قىلىمىز؟ ئوقۇيمىز دېمەكچى. بۇ نېمە ئۇ؟ ھەنەپىي مەزھەپ ئەمەس، شاپىي، ھەنبەلىي مەزھەپنىڭ نېمىسى شۇ بۇ. ئەمدى بىزنىڭ بار ئاشۇنى ئوقۇيدۇ، سۇبھانەكاللانى ئوقۇيدۇ دېگەن يەنە باشقا يەردە نېمىلىرىمىز بار، ھەدىسلىرىمىزچۇ بار. بۇ يەردە ئەمدى ئانى ئوقۇيمىز، مانى ئوقۇيمىز دەپ ئۇنداق مۇتەئەسسىپلىك قىلىپ، ئۇنى بىر ئوقۇيدىغانلىرىنى، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوقۇيدىكەنسەن دەپ، ئوقۇمايدىغان ئوقۇمايدىكەن دەپ ئۇنداق جېدەل ماجىرا قىلىش، بىر-بىرسىنى دۈشمەن كۆرۈش قەتئىي دۇرۇس ئەمەس. چۈنكى بۇ دىنىي ئەھكام مەسىلىسىنىڭكى ئۆزىدە پىقھىي ئۆلىمالىرىمىز ئۆزىگە يەتكەن ھەر بىر ھەدىس، شۇ يەتكەن ھەدىسنىڭكى قالغان ھەدىسكە يەتكەن بولۇشى مۇمكىن. قالغان ھەدىسكە نىسبەتەن بۇ ھەدىسلەر سەھىھ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ناھايىتى ساغلام، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يەتكەنلىكى بۇ ناھايىتى ئىشەنچلىك دېگەن، مانا مۇشۇنداق تاللاشقا ئاساسەن ھەر بىر پىقھىي ئۆلىمالار، مەزھەپ ئالىملىرىنىڭكى بېشى مانا مۇشۇنداقچۇ تەرجىھ قىلغان. تەرجىھ قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ ھەدىسنىڭ ھەممىسى يەتكەن بولۇشى مۇمكىن. ئەمما ئىمام ئەزەم مانا بۇنى ئوقۇماي، ئانى ئوقۇدى دېگەن مۇشۇنداق ھەدىس ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا يەتكەن بولۇشى مۇمكىن. شۇ ئېتىبار بىلەن بۇرىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئۇنى ئوقۇيمىز، بۇنى ئوقۇيمىز دەپ چىرىيىمىزنى تۈرۈشۈپ، ئۇ يەردە ئۇنداق قىلساق بولمايدۇ. چۈنكى ھەر بىر ئەھكام مەسىلىسىنىڭ ئۆزىدە مانا ئۆلىمالىرىمىزنىڭكى مەزھەپ ئېتىبارى بىلەن ئانداق قىپتۇ، ھەممىسى ھەدىسكە ئاساسەن قىلىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەدىسكە ئاساسەن قىلغان بىر پائالىيەتنىڭ ئىشىنىڭ ئۆزىنى بىز قاپىمىزنى تۈرۈشۈپ، ۋارقىرىشىپ، جارقىرىشىپ، ھۆركىرىشىپ، ئۇنداق قىلساق، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قىلغان ئىشىغا، سۈننەتكە، ئۇ بىر سۈننەت بولغاندىن كېيىن، ئۆزى قىلغاندىن كېيىن، ئۇنىڭغا ئۆكتە چىققان بولىمىز، ئۇنىڭغا قارشى چىققان بولىمىز، ئاۋازىنى كۆتەرگەن بولىمىز. بۇ ئەدەپسىزلىك بولىدۇ، بۇ ئىماننىڭ مۇقتىزاسىغا توغرا ئەمەس. شۇڭا دەيمىز، بۇ ئەھكام مەسىلىسى ناھايىتى كەڭرى مەسىلە. مانا بىزنىڭ رايونلىرىمىزدا ئىمام ئەزەمنىڭكى مەزھىپىنى ئاساس قىلىپ كەلدى. ئاساس قىلىپ كەلگەندىكى بىزنىڭكى رايونلىرىمىزغا نىسبەتەن 1000 يىلدىن ياقى مۇشۇنداق كەلگەندىن كېيىن، بۇ يەردە كىشىلەرگە نىسبەتەن ھەنىپىي مەزھەپنى ئاساس قىلىشچۇ بۇ مۇھىم. بۇ ياخشى دەيمىز. ئەمما باشقا يەرنى ئوقۇسىمۇچۇ بولىدۇ. يا بولماي دېمەيمىز. ئۇمۇ ئوقۇسا مەيلى، ئۇمۇ ياخشى. ئەمما بىزنىڭ سەل ياخشىراق. چۈنكى ياخشى بولۇشتا 1000 يىلدىن ياقى بىزنىڭكى ئۇيغۇر جامائەتلىرى قانداق بولۇپ كەلگەن؟ ھەنىپىي مەزھەپنىڭكى مۇشۇ پىقھىي ئەھكام مەسىلىسىدە ھەنىپىي مەزھەپنى ئاساس قىلغان. بۇ يەردە ئۇقتۇق. ھەنىپىي، مەسىلەن، پىقھىي ئەھكامنىڭكى ئۆزى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆلىمالىرىمىز ئۆز ئالدىغا بىر نەرسە توقۇپ چىقىپ، ھەدىستە يوق يا قۇرئاندا يوق بىر نەرسە توقۇپ چىقمايدۇ. ھەممىسى نېمىگە تايىنىدۇ؟ ئاساس قۇرئان، ھەدىس. مانا ھەدىستىن ئالىدۇ يەنى. ھەدىسنى ئېلىپ، شۇ ھەدىستە يەنە بىر ھەدىس ئانداق دەپ بار، بىر ھەدىس مۇنداق بولغاندىن كېيىن، بۇ رىۋايەت قىلغان ھەر بىر ساھابە قىلغان رىۋايەت ئاشۇنداق ئوخشىمىغان، يا بىرسى ئانداق، يا مۇنداق دېگەن بولغاندىن كېيىن، بۇنى ئۆلىمالىرىمىز، پىقھىي ئۆلىمالىرىمىز بۇنى سېلىشتۇرۇپ، ئۇنى تەكشۈرۈپ، ئاندىن كېيىن بۇنى قىلىپ جۇغلاپ ئەكىپلا، مانا پىقھىي كىتابنى ئالساق، مانا جىنازا دېگەن نېمە بولسا، ئەينەن دەپ بېرىدۇ. ئەينەن دەپ بېرىپ، مانا مۇنداق ئوقۇيسىز. بىرىنچى تەكبىر مانا ئوقۇيسىز، ئىككىنچى تەكبىر مانا ئوقۇيسىز دەپ بېرىدۇ. ئۇ سۈننەت دەپ بېرىدۇ. ئاندىن باشلاپ ناھايىتى ئاسان. ئۇ چاغنىڭ ئۆزىدە پىقھىي گەپ، پىقھىي كىتابنىڭ ئۆزىنى ئۇنداق سەت كۆرۈشنىڭ ئۆزى، بۇ توغرىچۇ ئەمەس. ئۇمۇ قۇرئان ھەدىسنىڭكى نېمىسى ئەينى. شۇنىڭدىن ئېلىنغان نېمە ئۇ؟ ھۆكۈم ئۇ. ئەۋف ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەۋف، ئۇ ناماز ئوقۇدى. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر جىنازا ئۈچۈن جىنازا نامىزى ئوقۇپ، ئوقۇدى دەيدۇ. مېنى ياد ئېلىۋالدىم مەن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دۇئاسىدىن. شۇ جىنازا ئوقۇغان بىر دۇئاسى بار. مەن شۇ دۇئاسىنى مەن نېمە قىلدىم؟ ئۇ يەردىچۇ ئېلىۋالدىم دەيدۇ. ۋە ئۇنىڭ پەيغەمبەر دەيدۇ. نېمە دەيدۇ؟ اللهم اغفر له وارحمه وعافه واعف عنه وأكرم نزله ووسع مدخله ياكى مدخله دېسەكمۇ بولىدۇ. واغسله بالماء والثلج والبرد ونقه من الخطايا كما نقيت الثوب الأبيض من الدنس وأبدله دارا خيرا من داره وأهلا خيرا من أهله وزوجا خيرا من زوجه وأدخله الجنة وأعذه من عذاب القبر ومن عذاب النار دېگەن. مانا مۇشۇ دۇئانى مەن نېمە قىلىۋالدىم؟ ياد ئېلىۋالدىم. يەنى جىنازا نامىزىنىڭكى ئىچىدە، مانا جىنازا نامىزىنىڭكى ئىچىدىكى دۇرۇتنى ئوقۇپ بولغاندىن كېيىنكى ئىككىنچى، ئۈچىنچى تەكبىردىن كېيىن مانا مۇشۇنىچۇ ئوقۇيتتى دەيدۇ ئەمدى. يەنە بىر رىۋايەتتە، وقه فتنة القبر وعذاب النار دېگەن بۇ دۇئاچۇ بار. مۇشۇنىمۇ ئوقۇيتتى دەيدۇ. دەپ ئەمدى بۇ ئادەم دەيدىكى، بۇ ئەۋف مالىك دېدى، ھەتتاكى مەن ئارزۇ قىلىپ قالدىم مەن، شۇنىكى بوپ قالغايمەن مەن، ئاشۇ ئۆلۈك بوپ قالغايمەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ قىلغان دۇئانىكى، ئاشۇ ئۆلۈك ۋاقتى ئۆلۈك مەن بوپ قالغان بولسامكىن دەپ مۇشۇنداق ئارزۇ قىلىپ كەتتىم. دۇئانىڭ ياخشىلىقىدا دەيدۇ، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، دۇئانىڭكى، جىنازا نامىزىنىڭكى ئۈچىنچى تەكبىردىن كېيىن ما دۇئانى ئوقۇساقمۇچۇ، ياد ئالالىساق ئۇچۇ بولىدۇ. ئۇنىڭدىن باشقا، اللهم اغفر لحينا تۆۋەندە كېلىدۇ، ئۇنى ئوقۇساقمۇچۇ بولىدۇ ئەمدى. مانا بۇ دۇئانىڭ مەنىسى، ئى ئاللا، ئۇ ئادەم ئۈچۈن مەغپىرەت قىلسا، ئۇ ئادەمگە رەھىم قىلسا، ئۇ ئادەمنى خاتىرجەم، ئافىيەتلىك قىلسا، يەنى ئۇ ئادەمنىڭ تەبىئىتىگە ماس كەلمەيدىغان ھەر قانداق سەت قىلىقتىن ئۇ ئادەمنى شۇ ساقلىسىلا، ئۇ ئادەمدىن نېمە قىلسا، ئەپۇ قىلسا، ئۇ ئادەمنىڭكى نۇزۇلىنى، يەنى ئۇ ئادەمنىڭكى يېمىكىنى نېمە قىلسا، ئۇلۇغ قىلسا. يەنى نۇزۇل ئەسلىدە بۇ زىياپەت، يەنى بۇ نېمە، يەنى ناشتا دېگەن مەنىدە نۇزۇل دەپ ئاشۇ دەيدۇ. نۇزۇل دېگەن شۇ مېھمان شۇ ئۆيگە چۈشكەن ۋاقىت بىرىنچى قېتىم بېرىدىغان يېمەكنىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا نېمە دەيمىز ئۇنى؟ ئۇنى نۇزۇل دەيدۇ. يەنى نېمە؟ سىن چاي، يەنى. ۋە ئۇلۇغلىسىسى، يا ئاللا، شۇ ئۆلۈك ئادەمنىڭكى ئاشۇ باش يەيدىغان يېمىكىنى ناھايىتى ئۇلۇغ قىلسا، يەنى ناھايىتى ئوبدان يېمەكنى شۇ قىلىپ بەرسىلە. ووسع مدخله ياكى مدخله. ۋە كەڭرى قىلىپ بەرسە، يا ئاللا، شۇ ئۆلۈكنىڭكى كىرىدىغان جايى. كىرىدىغان جايى نېمە؟ قەبرەنى. قەبرىنى ناھايىتى كەڭرى قىلىپ بەرسىلە. ۋە يۇسا، يا ئاللا، شۇ ئۆلۈكنىڭكى ئۆزىنى سۇ بىلەن، قار بىلەن ۋە تولا بىلەن نېمە قىلسىلا؟ يۇسىلا. بۇنىڭ بىلەن نېمە قىلسىلا؟ يۇسىلا. ۋە بۇ ئادەمنىڭكى ئۆزىنى خاتالىقتىن نېمە قىلسا؟ پاكىز قىلسا. نقى ينقي تنقية دەيدۇ، نقه. نقي دېگەن گەپ. نقي، نقى ينقي، تۇنقىدىن چىققاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ناقىس. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭكى ئاخىرقى يا چۈشۈپ كېتىدۇ، نقي بولىدۇ. ھۇ دېگەن، مانا، كىشىگىچۇ يانىدۇ. قانداقكى سەن پاكىزلىدىڭ سەن، مانا، ئاپئاق كىيىمنى كىردىن. كىردىن ئاپئاق كىيىمنى شۇنداق پاكىزلىگەندەك، ئۇ پاك قىلىۋاتقاندەك بۇ ئادەمنىڭ ئۆزىنى سۇدىن، سۇ بىلەن پاكىز يۇيۇپ، مانا، ئەپۇ قىلىپ، مانا، گۇناھىنى پاكىز قىلىپ مۇشۇنداق قىلىۋاتسىلا دېدى. ۋە تېگىشتۈرسىلە، مانا شۇ ئادەمگە بىر ھويلىنىڭكى ياخشى ئىدى، ئۇ ھويلا ئۆزىنىڭكى ھويلىسىدىن. ئۆزىنىڭكى ما دۇنيادىكى ھويلىسىدىن ياخشى بولغان بىر ھويلىغا ئۇ ئادەم تېگىشتۈرۈپچۇ بەرسىلە، دېدى. ھويلا تېگىشتۈرۈپ بەرسە ئۇ ئادەمگە بىر، ئەھلىنىڭكى ياخشى ئىدى، ئۇ ئەھلى بەلۋاقىسى ئۆزىنىڭكى ئەھلىدىن. مانا ما دۇنيادا قېلىپ قالغان ئەھلىدىنمۇ ياخشى بىر ئەھلىنى نېمە قىلىپ بەرسە، تېگىشتۈرۈپچۇ بەرسىلە. ئۇنى تېگىشتۈرۈپ بەرسە، يا ئاللا، بۇ كىشىگە بىر ئايالنىڭكى ياخشى ئىدى، ئۇ ئايالى ئۆزىنىڭكى ما دۇنيادىكى ئايالىدىن. مانا دۇنيادىكى ئايالدىن ياخشى بولغان بىر ئايالنى تېگىشتۈرۈپ مۇشتاقچۇ بەرسىلە. ۋە كىرگۈزسىلە، بۇ كىشىنى جەننەتكە نېمە قىلسىلا، كىرگۈزسىلە، دېدى ئەمدى. ئەمدى بۇ يەردە، ئەمدى ما دۇنيادا قېلىپ قالغان بالىۋاقىلىرى ۋە خوتۇنلىرىدىن ياخشى بولغان بىر خوتۇننى قېلىپ تېگىشتۈرۈپ بەرسە دېگىنى، يەنى شۇنداق بالىۋاقىسى بولسا، ئايال بولسا شۇنداق بىر راھەت ئاشتاق بولىدۇ. ئۇنىڭدىن باشقا جەننەتكە كىرگەن ۋاقتىدىكى ئۆزىدە، ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئايالى ئا ئادەمنىڭكى نىكاھى بىلەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆلۈپ كەتكەن بولسا، ئاشتاق قالىدۇ. مانا قالغاندىن كېيىن بۇ ئادەمگە نىسبەتەن جەننەتنىڭكى ئۆزىدە ھازىرلاپ قويغان ھۆر پەرى بار. بۇ ھۆر پەرىنىڭكى ئۆزى ئاياللارنىڭكى ما نېمىسى قارىغان ۋاقىتنىڭ ئۆزى دۇنيادا قارىغان نەچچە ھەسسە نېمە ئۇ چىرايلىق ھەم بەك نېمە گۈزەل. ئانداق بولغاندىكىن بۇنىچۇ بەرسىلە دېمەكچى ئەمدى. ۋە ساقلىسىلا، ئەئىزۇ. ۋە پانا، يەنى ساقلىسىلا ئۇ كىشىنى، مانا قەبرە ۋە دوزاخنىڭكى ئازابىدىن نېمە قىلسىلا، ساقلىسىلا دەيدۇ. ئەئازە يۇئىزۇ ئىئازەتەن. يەنى ئازە، ئەئۇزۇ دەيمىزغۇ ئەمدى. پانا تەلەپ قىلىمەن دېگەن گەپ، يەنى پانا تەلەپ ساقلىسا ئۇ كىشىنى دېگەن گەپ. ۋە يەنە بىر رىۋايەتتە يەنە نېمە دەيدۇ؟ قىھى. ۋەقا يەقىدىن چىققان سۇلاسى مۇجەررەتنىڭكى نېمىسى بۇ؟ مۇلتەۋى. مۇلتەۋى بولغاندىكىن بۇ چاغنىڭكى ئۆزىدە مانا، ۋەشيە دېگەن، ۋەشيە يەۋشا دېگەن نېمىدىن ئوخشايدۇ، ۋەقا يەقى. ئانداق بولغاندىكىن ۋەقا يەقى بولغاندىكىن بۇنىڭكى ئەمرى قانداق چىقىدۇ؟ تەقىدىن چىققاندىكىن ئۇ تانى ھەم ئاخىرى يانى ئېلىۋاتقاندىكىن قى يالغۇز قېلىپ قالىدۇ. ساقلىسىلا ئۇ كىشىنى نېمىدىن؟ قەبرىنىڭكى پىتنىسىدىن ۋە دوزاخنىڭكى ئازابىدىن نېمە قىلسىلا، ساقلىسىلا دېگەن مۇشۇ مەزمۇندىكى دۇئانىچۇ ئوقۇدى دەيدۇ. ئەبى سەلەمە ئىبن ئابدۇراھمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا ئۇ ۋاقىتتاكى ۋاپات تاپىپ تۇرۇلدى سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. مانا سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مەدىنەمدىن 10 كىلومېتىر، يەنى 10 مىل دەيدۇ. 10 مىل مۇشۇ يىراقلىق تۇرىدىغان، مۇشۇ شەرق تەرەپتە بىر ئەقىق دەپ بىر يېرى باركەن. شۇ يەردە بۇ ئادەمنىڭ ئايرىم بۇ يەردە بۇ ئۆي تۇتۇپ، شۇ يەردە تۇرۇپتىكەن ئاخىرقى ھاياتىدا. مانا بۇ ئادەم شۇ يەردە نېمە بوپتۇ ئەمدى؟ ۋاپات بوپتۇ. ۋاپات بولغاندىن كېيىن دەيدۇ. مانا ۋاپات بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى ئۇ يەردىن شۇنىڭ بىلەن مەدىنە مەسچىتىگە ئەكېلىدۇ. ئەكەلگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە شۇ يەردە جانازا نامىزىنى چۈشۈرىمىز. مەدىنەمنىڭ مەسچىتىنىڭ يېنىدىكى جەننەتۇل بەقى دەيدىغان ھازىر قەبرىستانلىق بارغۇ ئەمدى. مانا شۇ شەرق تەرىپىدە مەسچىتنىڭكى. مانا مۇشۇ يەرگە مېنى دەپنە قىلىڭلار دەپتىكەن. شۇ يەرگە دەپنە قىلىمىز دەپ ئەكىپتىكەن. شۇ ۋاقىتتىكى گەپ. ئەمدى بۇ ھەدىسكە ئاساسەن، مانا بۇ ھېلىقى تۇڭگانلارنىڭكى مۇشۇ نېمىدە، گۇاڭجۇدىكى سەئد ئىبن ئەبى ۋەققاسنىڭ جامىسى. ۋاي مۇشۇ يەرگە كېتىپتىكەن، ئاشۇ يەرگە ئۆتكەن، ئۇ نېمە ئاساسسىز. ئۇ نېمىنىڭ ئاساسى يوق. مانا بۇ ھەدىستە، بۇ تارىخىي ھەدىسنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمە، سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھېچقانداق ۋاقىتتا ئۇ يەرگە بارغىنى يوق. پەقەت ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا پەقەت شۇ ئىراننىڭكى مۇشۇ پەتھى قىلىشى شۇ يەردە چەكلىنىپ قالغان. ئۇ چەكلىنىپ قالغان، يەنى شۇ يەردە تۇرۇپ قالغان. ئۇ ئۇنىڭغا ئۆتۈشكە ئۆمرى شۇ بارمىغان. ھەم بۇ ھەدىسكە ئاساسەن، مانا، نەدە ئۆلۈپتىكەن؟ مەدىنەمدە ئۆلۈپتىكەن. قەبرىسىمۇ جەننەتۇل بەقىدا. قەبرىسى ئۇ يەردىچۇ ئەمەس. دېگەندىكى دېدى ئائىشە، ئۇدخۇلۇ بىھىل مەسجىدە. يەنى ئەكەلگەن ئادەمگە دەپتىكى، كىرگۈزۈڭلار سىلەر بۇ ئەبى ۋەققاسنىڭكى ئۆزىنى مەسچىتكە كىرگۈزۈڭلار. دەپتۇ ئەمدى ئائىشەم بولغاندىكىن ئايەدە مەسچىتنىڭ ئىچىدە ئىكەنمۇ دەيمەن. ھەتتا ئۇسەللى ئەلەيھى. ھەتتا ئۇسەللى ئەلەيھى. مانا مەن ئۇ ئادەمگە ناماز ئوقۇغاي. مەن بىر ئايرىم ئايال كىشى بولسام، مەن بىر ناماز ئوقۇي. ئۇ جىنازا نامىزى ئوقۇي. بۇ كاتتا بىر كىشى. ئانداق بولغاندا مەسچىتنىڭ ئىچىگە ئەكىرىڭلار. مەسچىتنىڭ ئىچىدە جىنازا نامىزى ئوقۇيمىز دېدى. دېگەندىكى فەئۇنكىرە زالىكە ئەلەيھى. بۇ ئىشقا ئائىشەگە ئىنكار قىلىندى. ئۇ قانداق گەپ، بۇ جىنازا نامىزى مەسچىتتە ئوقۇساق بولامدۇ، بۇ بولمايدۇ دېگەن گەپ تۇرۇۋاتىدۇمۇ دېگەندىن كېيىن، شۇڭا دېدى ئائىشە، مانا، ۋاللاھى، ئاللا بىلەن قەسەمكى، جەزمەن ئوقۇغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا، بەيزا دېگەن ئايالنىڭكى ئىككى بالىسىغا مەسچىتنىڭ ئىچىدە جىنازا نامىزىچۇ ئوقۇغان. ئۇ بەيزا دېگەن ئايالنىڭكى ئىككى بالىسى سۇھەيل ۋە ئۇ سۇھەيلنىڭكى قېرىندىشى بولغان سەھل. دېگەن، مېنىڭ ئىككى قېرىندىشى، مېنىڭ بۇ ئايالنىڭكى ئىككى بالىسى ئاشۇنداق ئۆلۈپ كەتكەنتى. ئۆلۈپ كەتكەندىكى شۇ ئۆلۈپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ پەيغەمبەر بۇ ئىككى بالىنىڭكى ئاشۇ جىنازىنى مەسچىتنىڭ ئىچىدە ئوقۇغان. ئانداق ئۇنى ئىنكار قىلىشقا بولمايدۇ. پەيغەمبەر ئوقۇغاندىكىن ئەكېلىڭ، يەنە ئوقۇيمىز دەپ مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. ئەمدى دېمەك، ئەمدى بۇ ئادەمنىڭكى ئۆزى شاپىي مەزھەپنى ئاساس ياقىلىغان، يەنى ئاساس شۇ تەرەپ تۇرغان بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا شۇ ھەدىسنى شۇ ئەكېلىۋاتىدۇ ئەمدى. ئەنە بىزنىڭكىدەك، ئەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەنە نەجاشىنىڭ نېمىسى قالغان ۋاقتىمىزدا ئايەت ئوقۇپ، ۋاي، ما يەردە ئوقۇيلى دېمەي، جىنازا، ناماز ئوقۇيدىغان سىرتقا چىقىلى دېدى ئەمدى. ئۇنداق بولغاندا بۇ يەردە ئوقۇشقىچۇ بولمايدىكەن دەيمىز. سەمۇرە ئىبنى جەندۇب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ سەمۇرە، ناماز ئوقۇدۇم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئارقىسىدا بىر ئايالغىكى ئۆلۈپ كەتكەن ئىدى، ئۇ ئايال ئۆزىنىڭكى نىپاسىدا. ئۆزىنىڭكى تۇغۇت نېمىسىدە ئۆلۈپ كەتكەن بىر ئايالغا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئارقىسىدا ناماز ئوقۇدۇم. ناماز ئوقۇغان ۋاقتىمىزدا تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇ ئايالنىڭ نېمىسى تۇردى؟ ئوتتۇرىدا تۇردى. ئوتتۇرىدىچۇ تۇرغانتى، دېدى، دەيدۇ. ۋەسەت دېگەن بىر نەرسىنىڭكى ئوتتۇرا نېمە دەيدۇ ئۇنى؟ ۋەسەت دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن جىناز مەيىتنىڭكى شۇ ناماز ئوقۇغان ۋاقتىمىزدا ئىمام ئاخۇنۇم بىزنىڭكى مۇشۇ ھەنىپىي مەزھەپتە مەيلى ئەر بولسۇن، مەيلى ئايال بولسۇن، ئۇنى ئوتتۇرىدا تۇرىدۇ دەپ مۇنداقچۇ قارايمىز. ئەمدى باشقا مەزھەپلەرگە قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا شاپىئىي مەزھەپنىڭكى ئۆزىدە بۇ ئاياللارنىڭكى ماۋۇ نېمە، ماۋۇ، پۇت تەرەپتە، يەنى سۆڭگەچ دەيدۇ. مانا مۇشۇ ئەجىز دەيدۇ. مۇشۇ تەرەپتە تۇرىدۇ، شۇ يەرگە ئوتتۇرىراق. ئەر كىشىنىڭكى ما باش تەرەپتە تۇرىدۇ دەيدۇ ئەمدى. بۇمۇ بىر نېمە ئۇ؟ جانازا نامىزى ئوقۇيدىغانلىقىنىڭكى ئىمامغا نىسبەتەن بۇ سۈننەت. بۇنىچۇ بىلىشچۇ كېرەك. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆتتى. بىر قەبرىنىڭ قېشىدىن نېمە قىلىپ قالدى؟ ئۆتۈپ قالدىكى، دەپنە قىلىپ قىلىنغان ئىدى ئۇ قەبرىنى كېچىسى. كېچىسى دەپنە قىلىپ قويۇۋېتىلگەن بىر قەبرىنىڭ قېشىدىن ئۆتۈپ قالدى. ئۆتۈپ قالغاندىن پەيغەمبەر دېدىكى، مەتا دۇفىنە ھازا؟ قاچان دەپنە قىلىندى ما ئادەمنى دېدى. دېگەندىكى دېدىلەر ئۇلار، ئۆتكەن كېچە. ئەل بارىھە دېگەن ئۆتكەن كېچە. مانا دەپنە قىلىندى دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەپەلا ئازەنتۇمۇنى؟ ئۇنداق بولسا ماڭا خەۋەر بەرسەڭ بولماسمىتى؟ دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، مانا دەپنە قىلدۇق بىز. مانا بۇ ئادەمنى ئاشۇ، كېچىنىڭكى قاراڭغۇدا، يەنى قاراڭغۇ كېچىدە دەپنە قىلدۇق ۋە بىز كېرەك كۆردۇق، شۇكى سىلىنى ئويغاتقايمىز بىز. كېچىدە سىلىنى ئويغىتىشنى كېرەك كۆردۇق، شۇڭا بىز ئۇ سىلىنى ئويغاتمايلا مۇشۇنداق نېمە قىلىۋاتتۇق، دەپنە قىلىۋاتتۇق دېگەندىن كېيىن تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئاندىن كېيىن شۇنىڭ بىلەن سەپ تۇردۇق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئارقىسىدا. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭغا نېمە قىلدى؟ نامازچۇ ئوقۇدى دېدى، دەيدۇ. ئەمدى جىنازا نامىزىنىڭكى ئۆزىنى بىر قاتار ئوقۇپ بولغاندىن كېيىن يەنە بىر قاتار ئوقۇشقا بولامدۇ، بولمامدۇ؟ بۇنىڭدا نېمە بار؟ ئىختىلاپچۇ بار. ئەمدى مانىڭدا ئەمدى بۇ يەردە ساھابىنىڭكى ئۆزى مۇئمىن، ھەممىسى مۇسۇلمان. ئۇ چاغنى كېچىدە دەپنە قىلىۋاتقان بولسا، جىنازا نامىزىنى چۈشۈرۈپلا قىلىدۇ. جىنازا نامىزىنى چۈشۈرۈپ بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە ئوقۇپ، ئۇنىڭغا يەنە بىر قاتار نېمە قىلدى؟ جىنازا نامىزى ئوقۇدى. يەنى دېمەك، يەنە بىر قاتار جىنازا نامىزى ئوقۇسىچۇ بولىدۇ دېگەن گەپ ئەمدى. ئەمدى بىز دەيمىزكى، ئۇچۇ، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام خاسچى، ئۇ ئادەم شۇنداق، نېمە ئادەمتى. ئانداق بولغاندىن كېيىن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇغان، ئاندىن كېيىن بىر ئادەمنىڭكى ئۆزى، يەنە ئۇنى ئوقۇپ بولغان ۋاقتى ئۆزىدە يەنە بىر قاتار يەنە ئۇ باشقا ئادەم ئوقۇپ، ئۇ جىنازا نامىزىغا يەنە ناماز ئوقۇشنىڭ ئۆزى قەبرە دەپنە قىلىپ بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزى بولمايدۇ دەپ نېمە قىلىمىز؟ كۆز چوغ قارايمىز. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىشى شۇنداق جەزمەن بىر قارا ئايال بارتى. بىرتى بۇ ئايال مانا سۈپۈرتى مەسچىتنى. تەقۇممۇ دېگەن نېمىنى؟ قەممە يەقۇممۇ دەيدۇ، سۈپۈيى. دېگەن گەپ نەككەسە مەنىسىدە. مەسچىت سۈپۈرىدىغان بىر قارا بىر ئايال بارتى ياكى بىر ياش بىر بار، بىرەيلەن بارتى ئەمدى. بۇ چاغنىڭ ئۆزىدە، ئاشۇ ئەبۇ ھۇرەيرەدىن كېيىنكى راۋىيلارنىڭ ئۆزى مۇشۇنداق، نېمە قىلغان بولۇشى مۇمكىن، شەك قىلغان بولۇشى. ئۇنىڭدىن كېيىن شۇ ئايالنىڭ ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يوقىتىپ قويدى. قاراپ باقسا يوق. شۇڭا پەيغەمبەر بۇنى سورىدى. كىر بۇ ئايال يوقاپ كەتتىغۇ دېدى. ياكى ئۇ ئەردىن، ياش ئايال، ياش ئەردىنچۇ سورىدى. يەنى ئۆلگەن ئادەم ئىككىسى بىر دەيدۇ ئەمدى. ئىككىسى يا ئا يا ماۋۇ دەيدۇ، ئىككىسى بىر سورىدى. سورىغان ۋاقتىدا دېدى ئۇلار، ئۆلۈپ كەتتى. دېگەندىكى پەيغەمبەر دېدىكى، ئەپەلا كۇنتۇم، ئايا بولمىدىڭمۇ سىلەر ماڭا ئۇقتۇرغۇچى بولمىدىڭمۇ؟ مېنى ئۇقتۇرساڭ بولمامدۇ؟ دېدى. دېگەندىن كېيىن دېدى ئەبۇ ھۇرەيرە، گوياكى بۇ ساھابىلەر كىچىك ساناپ قالدى بۇ ئايالنىڭ ئىشىنى ياكى ئۇ ياشنىڭ ئىشىنى. ئادەتتىكى بىر ئايال بولغاندىكىن، ئادەتتىكى بىر كىشى بولغاندىكىن، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاتايىت ئۇقتۇرۇشنىڭ ھاجىتى يوق. بىز ئاش دەپنە قىلىپ، بۇنى ئاپىرىپ، ئاش يۇيۇپ، تاراپلا نامىزى چۈشۈرۈپ قويۇۋاتىلى، دەپتۇ ئەمدى. ئەمدى شۇنداق ئىش بوپتىكەن ئەسلى. ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالام بولغاندىن كېيىن ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ھەر قانداق ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسلى بولغاندىن كېيىن ئاشۇ يەردە ئوقۇش كېرەكتى ئەمدى. يەنى ساھابە دېگەن شۇنداق ھېلىقى تۈز. ئەمدى مۇنداق، ئۇنداق بىر ئۇنچە نېمە قىلمايدىغان. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، دۇللۇنى ئەلا قەبرىھى. ئۇنداق بولسا مېنى شۇ قەبرىگە نېمە قىلىڭلار، باشلاپ قويۇڭلار دېدى. ئاندىن كېيىن بۇلار ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى قەبرىگە نېمە قىلدى؟ باشلىدى، باشلاپ بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەرگە كېلىپ، ئۇ يەرگىچۇ نامازچۇ ئوقۇدى، جىنازا نامىزىنى. ئاندىن كېيىن دېدى، جەزمەن ما قەبرە توشقۇزۇلغۇچىدۇر، زۇلۇم جەھەتتە ئۇ قەبرىنىڭ نېمىسىگە، ئەھلىگە. مانا شۇ قەبرىنىڭكى ئەھلىگە، مانا زۇلۇم جەھەتتە ھازىر ھەممىسى قاپقاراڭچۇ توشقۇزۇلۇۋاتىدۇ. ۋە جەزمەن ئاللا تائالا مانا نۇرلاندۇرىدۇ، مانا نۇر قىلىدۇ، يورۇق قىلىدۇ، يەنى نۇر قىلىدۇ شۇ قەبرىنى ئۇلار ئۈچۈن مېنىڭكى ئۇلارغا ئوقۇغان نامىزىمنىڭكى سەۋەبى بىلەن. مەن ھازىر جىنازا نامىزى ئوقۇدۇم. ئوقۇغاندىكى مۇشۇ نامازنىڭكى سەۋەبى بىلەن ئۇلارنىڭكى قەبرىسىنى يۇپيورۇقچە قىلىۋاتىدۇ دەپ مۇشۇنداق دېگەنتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئانداق بولغاندىن كېيىن، مەن مۇشۇنداق بىر ئىش بولسا، ئۇنىڭدىن كېيىن ئوقۇپ بولغان بولسا ياكى ۋەلىسىكەن ياكى باشقا ئادەمكەن، يەنە ئوقۇيمەن دەپ قىلسا، ئۇ چاغ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە بىر گەپتە مۇشۇ غايىب ناماز. مانا ناجاشى دېگەن ئادەمنىڭكى نامىزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەشەدە ئوقۇپتۇ. ئوقۇغاندىن كېيىن بۇ ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىز ئەمدى غايىب نامازنى ھەنىپىي مەزھەپنىڭكى ئۆزىدە ئوقۇشقا بولمايدۇ دەپ قارايمىز. بۇنىڭغا نېمە دەيدۇ دېسە، بۇ ھەدىسقا، يەنى نەجاشىنىڭكى ئۆزىنى ئاللا تائالا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاشەدە ئۆلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە زېمىننى قاتلىتىپ، ئاشەگە ئەكىپ ھازىرلاپ قىلىپ بەرگەنتى. شۇ يەردە ئوقۇدى دەيمىز. بۇ نېمە ئۇ؟ تەۋىل. ئەمما ھەدىسنىڭكى ئۆزىدە مۇشۇنداق ناماز ئوقۇلالماي، مۇشۇنداق قېلىپ قالغان ئادەم بولسا، مانا غايىب نامازنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ دۇرۇس دېگەن نېمە بار؟ ھەدىس بار. مانا مۇشۇنداق بىر ئىش بولۇپ قالغان بولسا، مەسىلەن، بىز ھەقىقىي مۇئمىن مۇسۇلمانكەن، بىز ئۇنى بىلىدىكەنمىز، ئۇ يەردە ئوقۇيالمايدىكەن. بىزنىڭ ھازىرقى ۋەتەنلىرىمىزدىكىدەك، مانا ھازىر ئوقۇتمايدىغان نېمە بولۇپ قاپتۇ. ئەگەر شۇ ئوقۇشقا تېگىشلىك ئاشۇنداق ئىش بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوقۇساقمۇچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى ئۇ ھەنىپىي مەزھەپ بولمايدۇ دەپ تۇرۇۋالماي. كۇرەيبتىن رىۋايەت قىلىندى، بۇ ئىبن ئابباسنىڭكى مەۋلاسى ئىدى. مانا بۇ ئادەم ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنىڭدەك بۇ جەزمەن، مەن ئۆلگەن ئىدى شۇ ئابدۇللا ئىبن ئابباس ئۈچۈن بىر ئوغۇل. قۇدەيت دېگەن جايدا ياكى ئەسپان دېگەن بىر جايدا بۇ ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىر ئوغۇل ئۆلۈپ كېتىپتىكەن. ئۆلگەن ۋاقتىدا ئىبن ئابباس دەپتۇ، ھەي كۇرەيب، چۈنكى كۇرەيب ئىبن ئابباسنىڭ خىزمەتكارى ئىكەن. داۋاملىق ھېلىقى، مەۋلا دەيدۇ، يەنى ئازاد قىلىۋېتىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، يەنى مېنىڭ خىزمىتىمنى قىلىمەن، يەنى ئۇ ئادەمنىڭ خىزمىتى قىلىمەن تۇرغان ئادەم ئەمدى. مەۋلا دېگىنى شۇ. ھەي كۇرەيب، ھەي كۇرەيب، قاراپ باققىن سەن، ئاندا بىر نەرسىگە توپلاشتى، مېنى ئۇ نەرسە ئۇ ئادەم ئۈچۈن. ئۇ بالا ئۈچۈن توپلاشقان نەرسىگە نېمە قىلىپ باققىن، قاراپ باققىنكى، ئۇ نەرسە نېمە ئىدى؟ ئادەملەر ئىدى. مانا ما دېگەن نېمە؟ ئىسىم مەۋسۇل. ئىسىم مەۋسۇلنىڭكى ئۆزى ما دېگەن ھەم ئاقىل ھەم غەيرىي ئاقىل ھەر ئىككىلىسىگە نېمە قىلىدۇ؟ ئىشلىتىلىدۇ. ما يەردە مادىن مۇراد ئىنسانلار مۇراد. يەنى، ئاشۇ مېنىڭ ئوغلۇم ئۈچۈن توپلانغان ئىنسانلارغا قاراپ باق دېگەن گەپ. دېگەندىن كېيىن دېدى بۇ كۇرەيب، چىقتىم مەن، ئادەم توپلاشقانمىدى قانداقتى دەپ. شۇنداق چىقسام بىر نەچچە ئادەملەر جەزمەن شۇ، ۋاي، ئىبن ئابباسنىڭكى ئوغلى ئۆلۈپ كېتىپتۇ دەپ شۇنىڭ ئۈچۈن نېمە قىپتۇ؟ توپلىنىپتۇ. ئۇنىڭدىن كېيىن ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا مەن ئۇنىڭغا نېمە بەردىم؟ خەۋەر بەردىم. خەۋەر بەرسەم دېدى ئىبن ئابباس، مېنى، تەقۇلۇ ھۇم ئەربەئۇن؟ سەن دەمسەن، ئۇ يىغىلغان ئادەم 40 ئادەم دەمسەن؟ دېگەندىكى كۇرەيب دېدىكى، ھە، مەن 40 ئادەم دەيمەن دېسەم، ئىبن ئابباس دېدىكى، ئانداق بولسا بۇ ئوغلۇمنى ئەمدى ئۆلۈپ كەتكەن بالىنى چىقىرىڭلار. ئەمدى ئاشۇ ياتقان يېرىنىڭ ئۆزىنى جىنازا نامىزى ئوقۇيدىغان يەرگە چىقىرىڭلار. جەزمەن مەن ئاڭلىغان ئىدىم، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇ، يوق، بىر مۇسۇلمان ئەر كىشىدىنكى ئۆلىدۇ ئۇ، ئاندىن كېيىن مانا شۇ ئادەمنىڭكى جىنازا نامىزىغا 40 ئادەم مانا جىنازا نامىزى ئوقۇيمىز دەپ تۇرىدۇ. مانا شېرىك كەلتۈرمەيدۇ. ئۇ ئىنسانلار ئاللاغا ھېچقانداق بىر ئىشنى، نەرسىنى نېمە قىلمايدۇ ئاللاغا. مانا شېرىك كەلتۈرمەيدىغان، مانا 40 ئادەم، مانا جىنازا ناماز ئوقۇيدىغان دەپ يىغىلىدىغان بىر ئادەم يوق. مەگەر بولۇپ قالسا، مانا شاپائەت قىلىدۇ ئۇلارنى ئاللا تائالا بۇ كىشى ھەققىدە. مانا ئۇ كىشى ھەققىدە، ئۇ ئۆلۈپ كەتكەن كىشى ھەققىدە، ئاشۇ ئادەملەر ئاشۇ ئوقۇغان نامازنىڭ ئۆزىنى ئاللا، مانا شۇ ئادەمنىڭ ئوقۇغان نامىزىغا شاپائەت قىلىپ قۇتقۇزۇپ، ئۇ دوزاخقا كىرگۈزمەيدۇ دېگەنتى. ئانداق بولغاندىن كېيىن 40 ئادەم يىغىلىپتۇ، ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ نامازنى ئوقۇيلى دەپ مۇشۇنداقچۇ دېگەن دەيدۇ ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئائىشە، ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ ئائىشە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يوق، ھېچقانداق بىر ئۆيدىكى ئوقۇلىدۇ، يوق، ھېچقانداق بىر ئۆلۈكتىنكى ئوقۇلىدۇ، شۇ ئۆلۈككە بىر ئۈممەت مۇسۇلماندىن. كى يېتىدۇ بۇ ئۈممەت 100 ئادەمگە يېتىدۇ. يەنى شۇ جىنازا نامىزىغا قاتناشقان 100 ئادەم ئەتراپىدا مۇنداق بىر ياتىدىغان بىر ئادەم يوق. مانا ئۇلارنىڭ ھەممىسى ئۇلار ئۈچۈن نېمە قىلىدۇ؟ شاپائەت تەلەپ قىلىدۇ. يا ئاللا، دۇئانىڭ ئۆزى شۇ شاپائەت قىلغانلىق، مەغپىرەت قىلسا، گۇناھنى مەغپىرەت، ئەپۇ قىلسىلا، قەبرىسىنى كەڭرى قىلسا دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى شاپائەت قىلىدۇ. مانا مۇشۇنداق بىر ئادەم يوق. مېگەرلا بولسا، مانا شاپائەت قىلىنىدۇ بۇ كىشىلەرنىڭ، ئۇ كىشىنىڭ ھەققىدە. يەنى ئۇ كىشىنىڭكى ھەققىدە شاپائەت قىلىنىدىكى، ئۇلارنىڭكى شاپائەتنى ئاللا تائالا شۇ كىشىنىڭكى ھەققىدە دېگەن شاپائەتنى نېمە قىلىدۇ؟ ئاللا قوبۇل قىلىدۇ. يەنى ئۇنىڭكى گۇناھىنى 100 ئادەم بولغاندىن كېيىن، ئۇ ئادەمنىڭكى گۇناھىنى مەغپىرەت قىلسا، قەبرىسىنى كەڭرى قىلىپ بەرسە، قەبرىدىكى ئازابنى ساقلىسىلا ۋە ئانداق ياخشى ئىش قىلىپ بەرسە دېگەن نەرسىنى ھەممىنى ئاللا قوبۇل قىلىپ، شۇ بويىچە شۇ 100 ئادەم بولغاندىن كېيىن شۇ ئادەمنىڭ دۇئاسى بويىچە ئىشچۇ قىلىپ بەردى ئاللا دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن مانا بۇ جىنازا نامىزىغا قانچىكى جىق ئادەم قاتناشسا نېمە ياخشى. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەنەس، ئۆتتىلەر ئۇلار بىر جىنازا قېشىدىنچۇ ئۆتۈپ قالدى. جىنازا قېشىدىن ساھابىلەر دېمەكچى ئەمدى. ئۆتۈپ قالغاندىن كېيىن مانا داڭلىدى. شۇ ساھابىلەر شۇ ئۆتۈپ قالغان شۇ جىنازىغا ياخشى گەپنىچۇ، ياخشى گەپ بىلەن داڭلىدى. ۋاي، ياخشى ئادەمتى، ئوبدان ئادەمتى، دەپ مۇشۇنداق دېدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ۋەجەبەت دېدى. ۋاجىپ بولدى، دېدى. ئاندىن كېيىن ئۆتتىلەر ئۇلار يەنە بىر جىنازىنىڭ قېشىغا ئۆتۈپ قالدى. ئۆتۈپ قالغاندىن كېيىن يەنە ئۇلارغا بۇ ئۆتكەن ئىنسانلار بۇ ئۆلگەن جىنازىغا يامان گەپنى قىلىش ئارقىلىق بۇ گەپنىچۇ تەنقىدلىدى بۇ ئادەم. ئانداقتى، مانداقتى دەپ ماشتاقچۇ دېدى. دېگەندىن كېيىن يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە ۋەجەبەت دېدى. ئانىڭ ۋەجەبەت دېدى، مانىڭ ۋەجەبەت دېدى. دېگەندىكى پەيغەمبەر، دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ما ۋەجەبەت، نېمە ۋاجىپ بولدى يا رەسۇلاللا؟ دېگەن ۋاقتىمىزدا پەيغەمبەر دېدىكى، مەن ما ئادەم، سىلەر بۇ ئادەمگە ياخشىلىقنىچۇ دېدىڭلار. ئوبدان ئادەم، تەقۋاتى، ياخشىتى، مۇئمىنتى، مۇسۇلمانتى، كىشىنىڭ ھەققىنى يېمەيتتى، خەققە زەرەرچۇ كەلمەيتتى دېدىڭلار. ئانداق بولغاندىكىن بۇ ئادەم ئۈچۈن جەننەت نېمە بولدى؟ ئاشۇ گەپنىڭ سەۋەبى بىلەن ۋاجىپچۇ بولدى. مانا بۇ ئادەمنىڭكى ئۆزىنى سىلەر يامان گەپ قىلىش ئارقىلىق ئۇنى نېمە قىلدىڭلار؟ تەنقىدلىدىڭلار. مانا بۇ ئەسكىيتتى، ھاراقكەشتى، ناماز ئوقۇمايتتى، خەقنىڭ ھەققىنى يەۋالدى دەپ. ئانداق بولغاندىكىن بۇ ئادەمگە مانا دوزاخ نېمە بولدى؟ مانا ۋاجىپچۇ بولدى. نېمىشقا دېسە، ئەنتۇم شۇھەدائۇللاھى فىل ئەرز. چۈنكى سىلەر مانا زېمىندىكى ئاللانىڭ نېمىسى؟ شاھىتلىرى. مانا سىلەر ئاللانىڭكى نېمىسى؟ شاھىتلىرى. سىلەر گۇۋاھلىق بەردىڭلار. ئاغزىدىن چىققان ئۆزى ما ئوبدان، ما ياخشى، ما ناچار دېگەندىكىن سىلەر ئا ئادەمگە قارىتا گۇۋاھلىق بەردىڭلار. گۇۋاھلىق بەرگەندىكى گۇۋاھلىق ئاساسەن ئاللا ئاشتاق نېمە قىلىدۇ؟ ھۆكۈم قىلىدۇ. ئانداق بولغاندىكىن مۇشۇ ئۆلۈپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ياخشى گەپكە ئېرىشىش ياكى يامان گەپكە ئېرىشىشنىڭكى ئۆزى بۇ ئادەمنىڭكى ئۆلۈپ كېتىشنىڭكى ئالدىدىكى ئىشقا نېمە باغلىق. مانا شۇ ئادەم ھاياتىدا ئوبدان ئىش قىلغان بولسا، ئۆلگەندىن كېيىن جىنازا نامىزىغا قاتناشقان ئاشۇنداق ئادەمنىڭ ئۆزى ئوبدان دېگەن بولسا، شۇ گەپنىڭكى دېيىشى بىلەن بۇ گۇۋاھلىق بەردى دېگەن گەپ مۇئمىنلار. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم جەننەتكە كىرىدۇ. ئەگەر بۇ ئادەم ناچارتى، پاسىقتى، ئانداقتى، مۇنداقتى دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇمۇ گۇۋاھلىق بەرگەن بولدى، بۇ گۇۋاھلىقنى ئېلىشىمىز كېرەك. ئانداق بولغاندىن كېيىن ئېلىشىشى كېرەك. ئۇنداق بولغاندىن ئاللا تائالا مۇشۇ گۇۋاھلىق بەرگەنگە ئاساسەن بۇنى دوزاخچۇ ئەكىرىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بىر ئادەمنىڭكى مەن ئابرۇيى ناھايىتى بەك نېمە ئۇ مۇھىم. يەنە بىر رىۋايەتتە، ئەل مۇئمىنۇنە شۇھەدائۇللاھ فىل ئەرز. مەن مۇئمىنلار زېمىندىكى نېمىلىرىدۇر، ئۇ گۇۋاچىلىرىدۇر. مانا يەر شارىدىكى مۇشۇ ئىنسانلارنىڭ ئۈستىدە مۇئمىنلار نېمە قىلىدۇ؟ گۇۋاھلىقچۇ بېرىدۇ. بىزنىڭ يەنە بىر بەزى ۋەزىپىمىز، بۇ نېمە؟ ئەگەر ئۆزىمىزنى ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا يەر شارىنىڭكى ئۆزىدە ئاللاغا ۋاكالىتەن، ئاللانىڭكى ئالدىدا، مانا قالغان مۇشۇ ئىنسانلارغا نىسبەتەن بىز نېمە بولىمىز؟ گۇۋاچى بولىمىز. مانا بۇ توغرىلىق نېمە بار؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە گۇۋاچى، بىزچۇ قالغان ئىنسانلارغا گۇۋاچى. مانا بۇ توغرا مەزمۇندا ئايەتچۇ بار. ئانداق بولغاندا مۇشۇنداق بولىدۇ. گۇۋاچى نېمە بولسا، شۇنداق گۇۋا بەرگەن بولسا، شۇ گۇۋاغا ئاساسەن ھۆكۈم قىلىدىغان نېمە ئۇ قائىدە بۇ سوتنىڭكى ھۆكمى. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەمنىڭكى قانداق بولۇشى، يەنە بىر ئادەمنىڭ قانداق بولۇشى، بۇ شۇ ئادەم ئەمىلىگە قاراپ ھەم شۇ يەنە گۇۋاھلىق بەرگەن دېگەن ئادەمنىڭكى گېپى بەك نېمە ئۇ مۇھىم. ئۆمەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئۆمەر دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا قانداق بىر مۇسۇلمان، مانا گۇۋاھلىق بەرسە، شۇ مۇسۇلمان ئۈچۈن، مانا تۆت ئادەم بىر ياخشىلىق بىلەن نېمە بوپتۇ؟ گۇۋاھلىق بېرىپتۇ. يەنى تۆت ئادەم، ما ئادەم ياخشىتى، ئوبدانتى دەپ گۇۋاھلىق بەرگەن بولسا، كىرگۈزىدۇ، بۇ كىشىنى ئاللا تائالا جەننەتكە كىرگۈزىدۇ، دېدى. دېگەندىكى دېدۇق بىز، ئۈچ ئادەم گۇۋاھلىق بەرسە شۇ دېسەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچ ئادەم گۇۋاھلىق بەرسىمۇ كىرگۈزىدۇ، دېدى. دېگەندىكى يەنە دېدۇق، ئىككى ئادەم گۇۋاھلىق بەرسە شۇ دېسەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، مەن ئىككى ئادەم گۇۋاھلىق بەرسىمۇ ئاشتاقچۇ كىرگۈزىدۇ، دېدى. ئاندىن كېيىن سورىمىدۇق بىز پەيغەمبەر ئەلەيھىسسالام بىردىن. ئەگەر بىر ئادەم گۇۋاھلىق بەرسە قانداق بولىدۇ دېگەن گەپنى بىز نېمە قىلمىدۇق؟ سورىمىدۇق. دەيدۇ. يەنى دېمەك، ئەڭ ئاز ئىككى ئادەم، ما ئادەم ئوبدانتى دېگەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ گۇۋاھ ئادەتتىكى نەرسىچۇ ئەمەس، ئاغزىم مۇنداق دەپ قويىدىغان نەرسە ئەمەس، ئاغزىم چىققان گەپنىڭ جەزمەن مەسئۇلىيىتىچۇ بار. ئۇنداق بولغاندىكىن، شۇ دېگەن ئادەمنىڭكى دېگەن گېپىگە ئاساسەن نېمە بولىدىغان گەپ؟ ھۆكۈمچۇ قىلىنىپ كېتىدىغان گەپ. قانداقكى سوتنىڭكى ئالدىدا گۇۋاچىلارنىڭكى نېمىسى بىر نەرسە دەپ گۇۋاھ دەپ، يا ئانداق، مۇنداق دېگەن بولسا، شۇ گۇۋاھ قارار نېمە قىلىدۇ؟ ھۆكۈمچۇ قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەمنىڭكى قانداق بولۇشىمۇ شۇ مۆمىنلارنىڭكى گۇۋاھلىق بەرگەن ئادەمنىڭ گۇۋاھلىقىغا ئاساسەنچۇ بولىدۇ دەيدۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئائىشەم، بەردى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لا تەسۇببۇل ئەمۋاتە فەئىننەھۇم قەد ئەفزەۋ ئىلا ما قەددەمۇ. سىلەر تىللىماڭلار ئۆلۈك ئادەمنى، ئۆلۈپ بولغان ئادەمنىڭ ئارقىدىنچۇ تىللىماڭلار. ئۇنداقتى، مۇنداقتى دەپ ئۇنداق غەيۋىتىنى قىلىپ، ئۇنداقچۇ تىللىماڭلار. چۈنكى بۇ ئادەملەر جەزمەن يېتىپ بولدى، بۇ ئادەملەر ئانداق بىر ئەمەلگىكى جەزمەن ئىلگىرى قىلدى. يەنى بۇرۇن قىلىپ بولغان ئەمەلنىڭكى جازاسىغا ھازىر نېمە قىلدى؟ بۇ ئادەم ئېرىشىپ بولدى. ياخشى دېسەڭلىمۇ شۇ، يامان دېسەڭلىمۇ شۇ، ئۇ ئادەم ئۇ يەرگىچۇ نېمە قىلغان، ھازىر ئۇ يەردە بېرىپ بولدى. بېرىپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن يەنە بۇ يەردە تىللاشنىڭ ھەققىڭلىچۇ يوق. ئۇنداق بولغاندىن كېيىن ئۆلۈپ بولغان ئادەمنىڭكى كەينىدە غەيۋەت شىكايەت قىلىپ، ئۇنداقتى، مۇنداقتى دەپ ئۇ گەپنىچۇ قىلماڭلار دەيدۇ. ئەمدى بۇ كىم؟ ياخشى، مۆمىن، سالىھ ئادەمنىڭكى ئارقىسىدىن ئۇنداق غەيۋەت شىكايەت قىلىپ، تىللاپ ئۇنداق قىلىش ئىشىنىچۇ بولمايدۇ. ئەمما كاپىر، مۇناپىق، پاسىق ئادەم بولغان بولسا، مانا ئۇ ئادەمنىڭكى ئىشلىرىنى دېيىش ئارقىلىق ئىبرەت يۈزىسىدىن، دەرس ئېلىش يۈزىسىدىن، مانا مۇشۇنداق ئەسكىيتتى، ئۇنىڭ ئاقىۋىتى مۇشۇنداق بولدى، مانا مانداق يامانتى، مانداق خاتا ئىشنى قىلتى بۇ، دەپ، مانا شۇنى دېيىش ئارقىلىق خەققە ئىبرەت يۈزىسىدىن ئۇنداق دېسەك، بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. بۇ پەقەت ياخشى مۆمىن دەپ قارالغان ئادەمنىڭ ئارقىسىدىن مانا بۇنداق گەپنى قىلىشقىچۇ بولمايدۇ. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىشى شۇنداق جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بەردى. مانا جۇغلايتتى ئىككى ئادەمنىڭ ئوتتۇرىسىنى ئۇھۇدنىڭكى شېھىتلىرىدىن بىر كىيىمدە نېمە قىلدى؟ جۇغلايتتى دېدى دەيدۇ. ئەمدى ئادەم ئۆلۈپ كەتكەندىن كېيىن ھەر بىر ئادەم ئايرىم-ئايرىم بىر نېمىدە، گۆرۈگە نېمە قىلىمىز؟ قويىمىز. قەبرىستانلىقچۇ قويىمىز، ئايرىم-ئايرىم قويىمىز. ئەمدى بۇ يەردە قۇتلا دەيدۇ. قۇتلا دېگەن نېمە؟ قەتىلۇننىڭكى جەمئىسى قۇتلا كېلىدۇ. ئۇھۇد دېگەن نېمە؟ ئۇھۇد ئۇرۇشىدا. ئۇھۇد تاغ دېگەن بىر تاغ بارتى، شۇ يەردە بولغان بىر ئۇرۇش بار، ھالقىلىق. مانا بۇ ئۇرۇش، چوڭ ئۇرۇش، ئىككى ئۇرۇشنىڭكى بىرسى مۇشۇ. شۇ يەردە ئۆلۈپ كەتكەن بىر مۇنچە ساھابىلار بارتى. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم 70 نەچچە، مانا 70 نەچچىدەك ئاشۇنداق تازا ئاشۇ نەۋەر، ئاشۇنداق ساھابىلەر شۇ ئۆلۈپ كەتكەن. بۇ 70 ئادەم دېگەن شۇ مەدىنەمدىكى، يەنى تارىخىي ھىجرىنىڭ ئىككىنچى، ئۈچىنچى يىلىدىكى گەپ. شۇ مەدىنەمدىكى كىچىككىنە بىر دۆلەتنىڭ ئەمدى چوڭىيىۋاتقان بىر جەمئىيەتنىڭكى تازا ئاساس ئادەملىرى ئىدى. ئاساس ئادەملىرى بولغاندىكىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆلۈپ كەتتى، ناھايىتى چوڭ مۇسىبەت بولدى ئەمدى. ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇ ئادەمنىڭكى مانا بالىۋاقىلىرى قېلىپ قالدى، خوتۇنلىرى قېلىپ قالدى. شۇنىڭ بىلەن بۇ جەمئىيەت تېخى ئەمدى يېڭىدىن نېمە بولۇۋاتقان جەمئىيەتنىڭ ئىقتىسادىي ئەھۋالى ياخشى ئەمەس. ئۇ يەردە يەيلىسى يوق، تېخى ئېچىنىشلىق ئاشۇنداق بىر ئەھۋالدا ئىدى. ئۇنداق بولغاندىن كېيىن قانداق قىلىش كېرەك؟ ئاندىن كېيىن ئىككى، ئۈچ ئايالنى ئېلىشقا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئايەتتە نېمە قىلدى؟ چۈشتى. ئەمدى ما يەردە ئەمدى بىر كىيىمنىڭكى ئۆزىدە دەيدۇ، بىر كىيىمنىڭكى ئۆزىدە دېگەننىڭكى ئۆزىدىن بۇ ئۆلىمالىرىمىز، يەنى بىر كىيىم بىلەن دەپنە قىلىش، بۇ ئەر كىشىنىڭ بەدىنىگە مۇنداق تېگىپ قېلىشنىڭكى ئۆزى بۇ دۇرۇس بولمايدۇ. بۇ يەردە بىر كىيىم دېگىنى، يەنى بىر قەبرىدە. يەنى ئىككى ئادەمنىڭكى ئۆزىنى بىر قەبرىنىڭ ئىچىگە يان-يانىغا قويۇپ مۇشۇنداقچۇ قىلغانتى. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. چۈنكى ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ياكى بولمايدۇ، بىر كىيىمدە دېگىنى، يەنى بىر ئادەمنىڭ كىيىمىنى ئىككى پارچە قىلىپ، يەنى بىر كىيىم بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككىسىنى ئايرىم-ئايرىم بىر قەبرىنىڭ ئۆزى بىر يەرگە قويغان بولسىمۇ، بۇ چاغنىڭ ئۆزى نېمە بولغان بولدى، قويغان بولدى دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئاندىن كېيىن دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەييۇھۇم ئەكسەرۇ ئەخزەن لىل قۇرئان. بۇلارنىڭكى قايسى كۆپتۇر قۇرئاننى ئېلىش جەھەتتە؟ يەنى كىم قۇرئاننى بەك جىقچۇ بىلىدۇ دەيتتى. قاچانلىك ئىشارەت قىلىنسا شۇ بىرىگە، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇ ئىككىسىنىڭكى بىرىگە. مانا ما بەك قۇرئاننى جىق بىلىتتى دەپ ئىشارەت قىلسا، مانا ئىلگىرى قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ كىشىنى لەھەتتە. لەھەت دېگەن ئەنە ھېلىقى كولىغان، يەنى ئىچىدىكى، مۇنداق ئادەم پاتقىدەك ياكى نېمە دەيمىز بۇنى؟ مانا مۇشۇ يەرگىچۇ ئىلگىرى قىلدى. ۋە دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن، مانا مۇشۇلارغا قىيامەت كۈنى مەن شاھىت. ئاللانىڭ ئالدىدا. مەن ئاللانىڭ دىنى دەپ، ھەقىقىي مانا دىننى دەپ ئۇرۇشۇپ شېھىت بولغان كىشىلەر دەپ مۇشۇ مەن نېمە قىلدىم، مەن گۇۋاچى بولىمەن، دېدى. ۋە بۇيرۇيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى دەپنە قىلىشقا ئۆزىنىڭ قانلىرى بىلەن. مانا شېھىت بولۇپ كەتكەن كىشىلەرنىڭكى ئۆزىنى ئاللا يولىدا قان بىلەن نېمە قىلىمىز؟ بۇنىڭدا دەپنە قىلىمىز. بۇ ھەممە ئۆلىمانىڭ بۇنىڭدا ئىتتىپاق. ئەمدى ئوقۇمىغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغىچۇ نامازچۇ ئوقۇمىغان ۋە ئۇلارنىچۇ يۇمىغان. يۇماشلىقتىمۇ نېمە ئىتتىپاق. ئەمما ناماز ئوقۇماسلىقنىڭ ئۆزىدە، مانا ئۆتكەندە دېگىنىمىزدەك، مانا ھەنىپىي مەزھەپتىكى باشقا ئالىملار، يەنى ھەممىسى ئەمەس، بۇلار ناماز ئوقۇمايمىز ھەم دەيدۇ، يۇمايمىزمۇ دەيدۇ، ھەم قېنىنمۇ يۇمايمىز دەيدۇ. بىز دەيمىز، يۇمايمىز توغرا، قېنىنمۇ يۇمايمىز، كىيىم بىلەن دەپنە قىلىمىز، ئەمما ناماز ئوقۇيمىز دەيمىز، ناماز ئوقۇيمىز دېگەن ھەم ھەدىسى بار. جابىر ئىبن سەمۇرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى جابىر، كەلتۈردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قېشىغا بىر ئاتنىڭكى مەرۇر ئىدى. يەنى ئۇ ئاتنىڭكى ئۆزى مانا نېمە قىلىدىغان ئاتتى، يەنى مەرۇر بىر ئاتقىكى، يەنى مۆلىسى يوق، يەنى ئىگىسى يوق، مۇشۇ ئاتنىچۇ كەلتۈردى. مەرۇر، ئەرئەرە، يەرئەرۇ دەيدۇ، يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى يالىڭاچ بولدى دېگەن گەپ. يەنى يالىڭاچ بىر ئاتنى قېشى، ئاتنىچۇ كەلتۈردى. كەلتۈرگەندىكى پەيغەمبەر بۇ ئاتقا نېمە قىلدى؟ مىندى ئۇ بىر زاماندىكى مانا ئىبنى دەھداھنىڭكى جىنازىسىدىن قايتقان ۋاقىتنىڭكى ئۆزىدە. ۋە بىز ماڭۇتتۇق، بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن ئەتراپىدىچۇ ماڭۇتتۇق دەيدۇ. ئەمدى جىنازا نامىزى يانغان ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق قىلىش كېرەك؟ ئەمدى بۇ ئادەم نېمە بولسا، مەسىلەن، پىيادە ياكى ئات، بىر نەرسە كۆرسە يانسا بولىدۇ. ئەمما ماڭغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئامال بار، بۇ ئادەم نېمە قىلىش كېرەك؟ مانا مېڭىشچۇ كېرەك. ماڭغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئات بىر نەرسە مىنسىچۇ ئوبدانچۇ بولمايدۇ ئەمدى. چۈنكى ئۇ ئات مىنىپ، تۆگە مىنىپ ياكى ماشىنىدا ئۇ ئالدى كەينى مىنگىلى بولمايدۇ، ئۇ چاغنىڭ ئۆزى تازا ئوبدانچۇ ئەمەس. مانا ئىككىنچى پەسىل. مۇغىرەت ئىبن شۇبە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: ئۇلاق مىنگەن ئادەم ماڭىدۇ جىنازىنىڭكى ئارقىسىدا. پىيادە ماڭغان ئادەم ماڭىدۇ ئارقىسىدا ۋە ئالدىدا. ۋە ئوڭدا ۋە سولدىچۇ ماڭىدۇ يېقىن بولغان ھالەتتە شۇ جىنازىغا. قانداق ماڭسا مەيلى. مانا پىيادە ماڭغان ئادەم دەيدۇ. ئەمما دەيدۇ. ۋە سىقىت. يەنى چۈشۈپ كەتكەن بالا. چۈشۈپ كەتكەن بالا ناماز ئوقۇلىدۇ ئۇ بالىغا دەيدۇ. مانا ئۇ ئايالنىڭكى ئۆزى بىر بالا چۈشۈپ كەتكەن بولسا، ئۇنى ئەرەبچە نېمە دەيدۇ؟ سىقىت، چۈشۈپ كەتكەن بالا دېگەن گەپ. مانا مۇشۇنىڭغا نېمە ئوقۇلىدۇ؟ ناماز ئوقۇلىدۇ. بۇ بالىغا مانا تۇغۇلۇپ، ئۇ بالىنىڭكى ئۆزى چۈشۈپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ بالا ئاۋاز چىقىرىپ نېمە قىپتۇ؟ يىغلاپتۇ. يا بىر ھەرىكىتى باركەن. يا بىر نېمە قىپتۇ؟ بىر ئەزاسى چىقىپتۇ. چىققان ۋاقتىنىڭ ئۆزىدە بۇ بالا چۈشۈپ كەتكەن بولسا، ما قولى ئىكەن، ما پۇتى ئىكەن دەپ ئاشتاق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بالىنى يۇيۇپ تاراپ، مانا ئىسىم قويۇپ نامازچۇ ئوقۇيمىز. ئەمما ئۇنىڭكى ھېچقانداق بىر نەرسىچۇ يوق. ياكى ئەزا بىر نەرسە چىقماپتۇ. چىقمايلا ئاشۇنداق بويدىن ئاجراپ كەتكەن بولسا، ئۇنىڭغىچۇ ئىسىم قويۇپ ئۇنداقچۇ قىلمايمىز. پەقەتلا ئاپىرىپ كۆمۈپچۇ قىلىپ قويىمىز. ۋە دۇئا قىلىنىدۇ. مانا ئۇ بالىنىڭكى ئاتا-ئانىسى ئۈچۈن مەغپىرەت ۋە رەھمەت بىلەن نېمە قىلىنىدۇ؟ دۇئاچۇ قىلىنىدۇ. يەنى ئاتا-ئانىسىغا، «ئەي ئاللا، مۇشۇ بالىنىڭ ئاتا-ئانىسىغا مەغپىرەت قىلغىن، نېمە قىلغىن» دەپ، مۇشۇنداق دۇئاچۇ قىلىنىدۇ. يەنى نامازدا دەيدۇ. يەنە بىر ئىمام ئەھمەدنىڭكى رىۋايىتىدە ۋە تىرمىزى، نەسەئىي ۋە ئىبنى ماجىنىڭكى رىۋايىتىدە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇلاق مىنگەن ئادەم، مانا، جىنازا نامىزىنىڭ ئارقىدا ماڭىدۇ. پىيادە ماڭغان ئادەم ئول بىر جايدىكى خالىدى جىنازىنى. جىنازا قايدا؟ ئالدىدا، يېنىدا، كەينىدە ماڭسىچۇ بولىدۇ. كىچىك بالا ناماز ئوقۇلىدۇ، كىچىك بالىغا دېدى، دەيدۇ. مانا تىپىل دەپتۇ. تىپىل دېگەن بالاغەت يەتمىگەن، تۇغۇلغاندىن كېيىنكى نېمە ئۇ؟ بالىنىڭ ئۆزىنى ئەرەبچە نېمە دەيدۇ؟ تىپىل دەيدۇ. بوۋاق. يەنى بوۋاق بالىنىڭ ئۆزى ئۆلۈپ كەتسىمۇ، ئۇ چوڭ ئادەم ئەمەس دېمەستىن، ئۇنىڭغا نېمە قىلىمىز؟ مانا چوڭ ئادەمدىكىدەك ئاشۇنداق يۇيۇپ تاراپ، ئاشۇنداق نامازچۇ ئوقۇيمىز دەيدۇ. مەسابىھتە بار، مۇغىرەت ئىبن زىيادتىن بار. ئەمدى بىزدە مۇغىرەت شۇبە دېدۇق. مەسابىھ دېگەن كىتابنىڭ ئۆزى مەسابىھ سۈننەتتە، بۇ يەردە مۇغىرەت ئىبن زىياد دەپتىن بۇنى رىۋايەت قىلغان دەپ بار دەيدۇ ئەمدى. زۆھرىدىن رىۋايەت قىلدى، زۆھرى سالىمدىن، سالىم بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن. دېدى ئاتىسى، كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ۋە ئەبۇ بەكىر، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇملارنى ماڭىدۇ، جىنازىنىڭ ئالدىدا ماڭىدۇ دەيدۇ. جىنازىنىڭ ئالدىدا ماڭسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇس ئىكەن دەيدۇ. ئارقىدا ماڭماي. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد رىۋايەت قىلدى، ئەبۇ داۋۇد ۋە تۇرمۇزى ۋە نەسائىي، ئىبن ماجە. ۋە دېدى تۇرمۇزى، ئەھلى ھەدىس، ئەھلى ھەدىس گوياكى ئۇلار رىۋايەت قىلدى بۇ ھەدىسنى مۇرسەل دەپ. يەنى ما ھەدىسنىڭ ئۆزى مۇرسەل. چۈنكى بۇ يەردىكى يەنى زۆھرى سالىمدىن دېگەندىكى رىۋايەت قىلغان بۇ زۆھرى پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرمىگەن، كۆرمىگەندىكى مۇشۇنداق رىۋايەت قىلدى دەپ دېگەندىكى بۇ مۇرسەلدەك بولۇپ قالدى بۇ ھەدىس دەيدۇ ئەمدى. ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جىنازا دېگەن مەتبۇدۇر. مانىدا ئەمدى. جىنازا دېگەن مەتبۇ. يەنى جىنازا دېگەن ئالدىدا ماڭىدۇ دەيدۇ. مەتبۇ دېگەن ئەگىشىلگەن دېگەن گەپ، يەنى ئالدىدا ماڭىدۇ ئىنسانلاردىن ئەمەس، ئەگەشمەيدۇ. جىنازا نېمە قىلمايدۇ؟ كىشىلەر ئالدىدا ماڭغان، جىنازا كەينىدە ماڭىدىغان، جىنازا كەينىدە مېڭىپ ئەگىشىدىغان ئىشنى قىلمايدۇ. مانا يوق، مانا شۇ جىنازا بىلەن ئانداق بىر كىشىكى مانا ئىلگىرى بولىدۇ، ئۇ كىشى جىنازىغا. مانا جىنازىغا ئىلگىرى بولىدىغان بىر كىشى يوق، ئۇ چاغنىڭ ئۆزىدە جىنازا كەينىدىن نېمە قىلىدۇ؟ ماڭىدۇ. جىنازىچۇ ئالدىدا ماڭىدۇ دەپ مۇشتاقچۇ دېدى ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. ئانداق بولغاندا بۇ ھەدىسكە ئاساسەن بىز قانداق قىلىدىكەنمىز؟ جىنازىنىڭ ئارقىدا ماڭىمىز. جىنازا بىزدىنچۇ بۇرۇن ماڭىدۇ ئەمدى. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى ئەگەشسە، بىر جىنازىغا نېمە قىپتۇ؟ ئەگىشىپتۇ. ئەگەشكەندىكى شۇڭا كۆتۈرۈپتۇ بۇ ئادەم، شۇ جىنازا ئۈچ قاتار كۆتۈرۈپتۇ. يەنى يىراقراق يەركەن، بىر كۆتۈرۈپ، ئۇنى يېرىپ قىلىپ، يەنە بىر ئادەم كىرىپ، يەنە كۆتۈرۈپ، يەنە كۆتۈرۈپ، مانا ئاشتاق قىلغان بولسا، تە جەزمەن ئادا قىلغان بولدى بۇ ئادەم. ئانداق بىر نېمەسىنىكى شۇ ئادەمنىڭ ئۈستىدىچۇ بار ئىدى، ئۇ نېمە؟ جىنازىنىڭ ھەققى. يەنى ئۆزىنىڭ ئۈستىدىكى جىنازىنىڭ ھەققى بارتى، ما قاتناشقان ئادەمنىڭ بۇ ھەققىنى ئادا قىلغان بولدى. يەنى دېمەك، شۇ جىنازا نامازىغا قاتناشقان ئادەمنىڭ ئۆزى، مانا ئاشۇ جىنازا نامازىدىكى ئادەمنىڭكى ھەققى بولۇپ قالغان بولسا، بۇ ئادەم ئاشۇ قاتناشقاننىڭكى تۇغقاندارچىلىق ۋە ئاغىنىلىق ھەققى بولىدۇ. ئانداق بولغاندىكىن ھەققىنى شۇ نېمە قىلغان بولىدۇ؟ جىنازا نامىزىدىكى شۇ ھېلىقى تاۋۇتنى كۆتەرگەننىڭ ئۆزى شۇنىڭ بىلەن ئۈستىدىكى ھەققىنى ئادا قىلغانچۇ بولىدۇ جىنازىنى دەيدۇ. يەنى بۇ جىنازا كۆتۈرۈشنىڭكى ناھايىتى بەك جىق نېمىسى بار، ساۋابىچۇ بار. ۋە جەزمەن رىۋايەت قىلدى شەرھى سۈننىدە شۇنداق دەپتۇ، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئۆزى بىۋاسىتە كۆتەرگەن ئىدى سەئد ئىبن مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى جىنازىنى ئەمۇدەينىڭكى ئوتتۇرىسىدا. مانا ئەمۇدەي دەيدۇ، ئىككى تۈۋرۈك دېگەن گەپ. مانا بۇ ئەمۇدەي دېگەن شۇ ھېلىقى تۈۋرۈكنىڭكى، ھېلىقى جىنازىنىڭكى ئىككى ياغىچى بار ئەمەسمۇ؟ ئىككى تۇتىدىغان، ئالدىدا ئىككى، كەينى ئىككى مۇنداق بولغاندىن كېيىن، ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا تۇرۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئوتتۇرىسىغا مانا قويۇپ، مانا مۇشتاقچۇ نېمە قىلغانتى، كۆتەرگەنتى. يەنى جىنازا نامىزى كۆتەرگەن ئادەم، مانا ھەر بىر ھېلىقى ئالدىدا ئىككى، كەينى ئىككى بولغاندىن كېيىن، تۆت ئادەم كۆتۈرىدۇ ياكى سەككىز ئادەم. كۆتەرگەن ۋاقتىمىزدا ئاشۇنى كۆتۈرۈشتىن ئالاھىدە بەك دىققەت قىلىدۇ. يەنى كۆتەرگەن ئادەم ئاياق ئوڭ مۈرىسى كۆتۈرىدۇ، ئىككىنچى كەلىپ سول مۈرىسى كۆتۈرىدۇ، مانا ئانداق كۆتۈرىدۇ دەپ ئاشتاقچۇ بار پىقھىي كىتابتا. سەۋبان رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ سەۋبان، چىقتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىر جىنازا نامىزىغا نېمە قىلدۇق؟ چىقتۇق. چىققاندىن كېيىن كۆردى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر نەچچە ئادەمنى، ئۇلاق مىنىۋاتقان ئادەمنى نېمە قىلدى؟ كۆردى. كۆرگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەلا تەستەھيۇنە، بۇلار ھايا قىلمامدۇ؟ نېمە ئۇلاق مىنىپ شۇ جىنازا نامازى چىققاندىن كېيىن ئۇلاق مىنىپ بىللە چۇ ماڭىدۇ؟ ئۇنداق بولغاندىن ھايا قىلىپ چۈشمەمدۇ بۇ ئاللا ئادەملەر؟ چۈنكى ئاللا تائالا، چۈنكى ئاللانىڭكى پەرىشتىلىرى ئۆزىنىڭكى قەدەملىرىنىڭكى ئۈستىگىدۇر. بۇ ئاللانىڭ پەرىشتىلىرى ئۆزى ئۇلاق مىنمەي، ئۆزى قەدەملىرى بىلەن ئاللانىڭ پەرىشتىلىرى بولغان قەدەم بىلەن مېڭىپ مۇشتاق قىلىۋاتقاندىن كېيىن، سىلى نېمە ئۈچۈن بىر نەرسە مىنىۋالىسىلەر؟ ۋە ئەنتۇم ئەلا زۇھۇرى ساۋا داۋاببى. سىلى بولسا مانا چارپاينىڭكى دۈمبىسىنىڭ ئۈستىدە بولۇۋاتىسىلەر، مىنىۋېرىۋاتىسىلەر. بۇ قانداق گەپ بۇ؟ سىلى شۇ پەرىشتىلەرگە دوراپ، سىلىمۇ ئۇلاققا مىنمەي، مانا مېڭىپ مۇشتاق قىلساڭلارچۇ بولمامدۇ؟ دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئەڭ ياخشىسى جىنازا ناماز بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئۇلاققا ۋە ھاكازا ماشىنا بىر نەرسە بولۇپ قالسا، ماشىنا ئۇ بىر يەرگە قويۇۋېتىپ، ئاشۇ جىنازا نامىزى ماڭغان ۋاقىتتا، ئەگىشىپ ماڭغان ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق قىلىشىمىز كېرەك؟ مانا ئۇ نەرسىگە مىنمەي بىللىچۇ مېڭىشىمىزچۇ كېرەك. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوقۇدى. جىنازا نامازغا پاتىھەتۇل كىتابنى ئوقۇدى دەيدۇ. مانا پاتىھەتۇل كىتابنى ئوقۇدى دەيدۇ. ناھايەت بۇ توغرۇلۇق دېيىلدى. ۋە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبى ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى ناماز ئوقۇساڭلار سىلەر، مانا مەيىتكە، مانا مەيىتكە ناماز ئوقۇساڭلار، جىنازا نامىزى ئوقۇساڭلار سىلەر، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىڭلار؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە سىلەر مانا خالىس قىلىڭلار شۇ مەيىتكە دۇئانى. دۇئانى خالىس ئاللا رىزالىقى ئۈچۈنچۇ قىلىڭلار، دېدى، دەيدۇ. ئەمما ئىككىنچى، يەنى ئۈچىنچى تەكبىردە قىلىنغان دۇئا بارغۇ، شۇ دۇئانى پەقەت شۇ ئادەم ئۈچۈن خالىسچۇ قىلىڭلار، دېدى. ئۇنىڭ ھېچقانداق بىر نەرسە ئارىلىشىپ قالمىسۇن، دېدى، دەيدۇ. ۋە يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبى ھۇرەيرە، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى ناماز ئوقۇسا، جىنازا نامىزىغا ئوقۇسا دەيتتى. نېمە دەيتتى؟ مانا ھازىرقى بىزنىڭ دېگىنىمىزدەك، اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا وصغيرنا وكبيرنا وذكرنا وذكرنا وأنثانا. اللهم من أحييته منا فأحيه على الإسلام ومن توفيته منا فتوفه على الإيمان. اللهم لا تحرمنا أجره ولا تفتنا بعده دېگەن مانا مۇشۇ دۇئانى ئۈچىنچى تەكبىردىن كېيىنچۇ مۇشۇنىچۇ دەيتتى، دېدى. ئى ئاللا، بىزنىڭكى تىرىك ۋە ئۆلۈپ كەتكەن كىشىلىرىمىزگە نېمە قىلسا، مەغپىرەت قىلسا، بىزنىڭكى شاھىتىمىز، بىزنىڭكى ھازىر مۇشۇ يەردە بار، جىنازا نامىزىغا قاتناشقان ۋە قاتنىشالمىغان، بىزنىڭ كىچىك ۋە چوڭلىرىمىزغا، بىزنىڭكى ئەر ۋە ئاياللىرىمىزنىڭ ھەممىسى گۇناھسىنى شۇ مەغپىرەت قىلسىلا. ئى ئاللا، ئانداق بىر كىشىكى، سىز ئۇنى بىزنىڭ ئىچىمىزدە نېمە قىللا؟ تىرىلدۈرۈلە. يەنى ئۇنى دۇنياغا نېمە قىللا؟ ئەكېلىشكە نېسىپچۇ قىللا. قاندىكىن بۇ ئادەمنىڭ ئۆزىنى ئىسلام دىنىنىڭ ئۈستىگە تىرىلدۈرسىلە. ئىسلامنىڭ ئۈستىگە تۇغۇلسۇن. ۋە بىر كىشىگە ۋاپات تاپتۇرۇلار ئۇ كىشىنى بىزدىن. بىزدىن ۋاپات تاپتۇرۇلغان بولسا، سىلەر ئۇ كىشىنى ئىماننىڭ ئۈستىدىچۇ ئۆلۈپ كېتىشكە مۇۋەپپەق قىلسىلە، ئى ئاللا. ئى ئاللا، بىزنى مەھرۇم قىلمىسا بۇ ئادەمنىڭكى ساۋابىدىن. بىز ئەمدى ئۇ ئادەمنىڭكى، مانا، جىنازا نامىزىغا قاتنىشىش ئارقىلىق بىز ساۋابقا ئېرىشتۇق، بۇنىڭدىن مەھرۇم قىلمىسا. ۋە بىزنى پىتنىگە سېلىپ قويمىسا. بۇ ئادەمدىن كېيىن بىزنى نېمە قىلمىسا، پىتنە، يا دىنىمىزنىڭكى مۇشۇنداق بۇزۇپ، خاتا، ھارام ئىشنى قىلىشقا، مانا بۇنداق بىر ئىشنى بۇ ئادەمدىن كېيىن بىزچۇ ئۇنداقچۇ قىلىپ قويمىسا دېگەن گەپ ئەمدى دۇئانىڭ مەنىسى. ئاندا ئۇنىڭكى بىز مۇشۇ دۇئانى ئۈچىنچى تەكبىردىن كېيىنچۇ ئوقۇيمىز ئەمدى. ئەمما ئوقۇشتا، اللهم لا تحرمنا أجره ولا تفتنا بعده دېگەن يوق. ئەگەر ئوقۇپ قالساق، بۇنى قوشۇپ ئوقۇساق ناھايىتى نېمە ئۇ؟ ياخشى. ۋە رىۋايەت قىلدى بۇ ھەدىسنى ئىمام نەسەئىي ئىبراھىم ئەشئەرىدىن، ئۆزىنىڭ ئاتىسىدىن ۋە تۈگىدى بۇ ئادەمنىڭ رىۋايىتى پەيغەمبەر ئۇ ھېلىقى نېمىنىڭكى سۆزىگە ۋە ئەنشەئنا دېگەن سۆزى كەلگۈچىلىك. شۇ يەرگە يېتىپتۇ ئەمدى. دەيدۇ. ۋە ئۇنسانا دېگەن كەلگۈچىلىك بوپتۇ. ۋە ئۇنسانا دېگەن يەردىن اللهم من أحييته منا فأحيه على الإسلام ما رىۋايىتى يوقكەن. ۋە يەنە بىر ئەبۇ داۋۇد رەھىمەھۇللانىڭكى رىۋايىتىدە فأحيه على الإسلام. ئۇ ئادەمنى ئىماننىڭكى ئۈستىگە تىرىلدۈرسىلە. ئۇ ئادەمنى مۇسۇلمان قىلىپ ۋاپات تاپتۇرسىلا دەپ باركەن. يەنە بىر رىۋايەتتە ولا تضلنا بعده. بىزنى بۇ ئادەمدىن كېيىن ئازدۇرۇۋاتمىسىلا دېگەن مۇشۇنداق نېمە بار؟ دۇئانىچۇ ئوقۇيتتى دەپچۇ بار دەيدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مانا مۇشۇ دۇئانىڭكى ئومۇمىي مەزمۇنىغا قارىتا بىزنىڭكى ھازىر ئوقۇۋاتقان دۇئايىمىزچۇ مانا مۇشۇ. مانا ئەر كىشىگە كەلگەن ۋاقتىمىزدا ومن توفيته دەيمىز يەنى. مانا بۇ يەردە اللهم من أحييته ۋە باشقىسى ھەممىسى ئوخشاش. اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا وصغيرنا وكبيرنا وذكرنا وأنثانا. بۇنى ئەمدى ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، ھەممىسى مۇشۇنىچۇ ئوقۇيمىز. ئەمدى مانىدا اللهم من أحييته منا دېگەندىن كېيىن بۇنى ئەر كىشىدە أحييته، ھۇ دەپ ئوقۇيمىز، چۈنكى ھۇ دېگەن مۇزەككەرنىڭ زېمىرى بولىدۇ. ئايال كىشىگە ھا دەپ ئوقۇيمىز. بۇ يەردە تېگىشتۈرۈش بۇ يەردە بولىدۇ ئەمدى. مانا أحيه على الإسلام، فأحيه على الإسلام دەيمىز، ئەر كىشى بولغان بولسا، ئايال كىشى بولسىچۇ، فأحيها على الإسلام دەيمىز. ياكى أحيها على الإيمان دەيمىز. ومن توفيته منا دېگەن يەردە ئەر كىشى مۇشۇنداق دەيمىز، ئايال كىشى كەلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە ومن توفيتها منا فتوفها على الإيمان چۇ دەيمىز. شۇنىڭ بىلەن بۇ ئۈچىنچى تەكبىردىكى دۇئاچۇ مۇشۇنىڭ بولىدۇ ئەمدى. ۋاسىل ئىبن ئەسقە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ۋاسىل. ناماز ئوقۇپ بەردى بىزگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا بىز بىلەن بىر ئادەمنىڭ ئۈستىگە، بىر ئادەمگە، مۇسۇلمانلاردىن بولغان بىر ئادەمگە جىنازا نامىزىچۇ ئوقۇدى. ئوقۇغان ۋاقتىدا ئاڭلىدىم مەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇ، ئەي ئاللا، جەزمەن پۇلانۇن پۇلان، سېنىڭكى زىممىڭدە، سېنىڭكى ئەمدى ئاشۇ رەھمىتىڭگە ئۆرۈلۈپ كەتتى ۋە سېنىڭكى جىۋارىڭدىكى نېمىگە، مانا ھەبلىگە، سېنىڭكى ئەتراپىڭدىكى مۇشۇ نېمىگە، ئاغامچىغا، يەنى سېنىڭكى ئەتراپىڭدا بولغان مۇشۇ سېنىڭكى لۇتپۇڭ، رەھمىتىڭگە مۇنى قىلىپ كەتتى ھازىر، شۇ يەرگە يېتىشىپ كەتتى. ئانداق بولغان پەقىھى. ئانداق بولغاندىكىن، يا ئاللا، بۇ ئادەم ساقلىغىن سەن قەبرىنىڭكى پىتنىسىدىن ۋە دوزاخنىڭ ئازابىدىن ساقلا. سەن بولساڭ ۋاپانىڭ نېمىسىدۇرسەن، ئەھلىدۇرسەن ۋە ھەقنىڭ نېمىسىدۇرسەن، ئەھلىدۇرسەن. ئى ئاللا، بۇ ئادەم ئۈچۈن مەغپىرەت قىل ۋە ئۇ ئادەم ئۈچۈن رەھىم قىل. جەزمەن پەقەت سەنلا مېنى مەغپىرەت قىلغۇچى ھەم نېمە قىلغۇچىدۇرسەن، رەھىم قىلغۇچىدۇرسەن، دېگەن مەن مۇشۇ دۇئانى ئۈچىنچى تەكبىردىن كېيىن ئوقۇغانلىقىنى نېمە قىلدىم؟ مەن ئاڭلىدىم، دەيدۇ. ئەگەر بىز ئەمدى مۇشۇ دۇئانى ئوقۇساق، يادا بىلسەك، ئۇنى ئوقۇساقمۇچۇ بولىدۇ ئەمدى ئانىڭكى ئورنىغا. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئىبن ئۆمەر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سىلەر ئەستەڭلار، سىلەر گېپىنى قىلىڭلار، سىلىنىڭكى ئۆلۈكلىرىنىڭ نېمىسىنى، مانا گۈزەل ئەخلاقلىرىنىڭ گېپىنىچۇ قىلىڭلار. ۋە يىغىلىڭلار سىلەر، شۇ ئۆلۈپ كەتكەن كىشىلەرنىڭكى يامان قىلىقىنى دېيىشتىن نېمە قىلىڭلار؟ يىغىلىڭلار، ئۇ گەپنىچۇ قىلماڭلار، دېدى، دەيدۇ. يەنى سىلىنىڭ ئۆلۈكلىرىڭ دېگەن سىلىگە نىسبەت تاپىدىغان ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمانلارنىڭكى ياخشى گېپىنىچۇ قىلىڭلار. ئۆلۈپ كەتكەن كىشىنىڭ. ئەمما يامان گېپىنىچۇ قىلماڭلار، دېدى، دەيدۇ. ئەمدى مانا ئۆلۈپ كەتكەن كىشىنىڭكى ئاشۇ ياخشى ئىشلىرىنى دېيىش، ئۇنى دەپ تۇرۇپ، ئەسلىتىپ تۇرۇپ، مۇشۇنداق قىلىش ناھايىتى نېمە ئۇ؟ ياخشى ئىش. ئەمما يامان ئادەمنىڭكى ئۆزىنىچۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاشۇ ئىبرەت يۈزىسىدىن، ئاشۇ دەرس يۈزىسىدىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى دېسەكچۇ، ئۇمۇچۇ بولىدۇ. بۇ يەردە ئەمدى سىلىنىڭ ئۆلۈكۈڭلار دېگەن سىلىگە مەنسۇپ بولغان ياخشى كىشىلەرنى دېگەن گەپ ئەمدى. نافى ئىبن ئەبى غالىب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ نافى، ئوقۇدۇم مەن ئەبى ئەنەس ئىبن مالىك بىلەن، بىر ئادەمنىڭكى جانازە نامىزىغا نامازچۇ ئوقۇدۇم. ئوقۇغاندىن كېيىن تۇردى. بۇ ئەنەس ئۇ ئادەمنىڭ باش تەرىپىدىچۇ تۇردى. ھايال دېگەن ئەمدى ھەۋل دەيدۇ ئەمدى ئايال، باش تەرىپىدە. ئاندىن كېيىن كەلتۈردىلەر ئۇلار يەنە بىر قۇرەيشتىن بولغان يەنە بىر ئايالنىڭ جىنازىسى كەلتۈرگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، يا ئەبا ھەمزە، سەن بۇنىڭ ناماز ئوقۇپ بەر. بۇنىڭ نامىزىنى سەن ئوقۇپ بەر، دېدى. دېگەندىن كېيىن تۇردى شۇنىڭ بىلەن ئەبۇ ھۇرەيرە نېمە؟ بۇ ئەنەس ھېلىقى كارىۋاتنىڭكى ئوتتۇرىدا تۇردى. يەنى ئايال كىشى ئوتتۇرىدا تۇردى دېمەكچى ئەمدى. دېگەندىكى دېدى بۇ، ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۈچۈن ئەلا ئىبن زىياد. مۇشۇنىڭغا ئوخشاش كۆرگەن ئىدىم مەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى كۆرگەن ئىدىم مەن، تۇرغان ئىدى، جىنازىغا سېنىڭكى ئاش ئايالدا تۇرغاندەك يېرىدە تۇرغان ئىدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇرغان ۋاقتىمىزدا ئايال كىشىنىڭ ئۇ نېمىسى ئوتتۇرىدىچۇ تۇرغانتى، دېدى. ۋەيلا ئەر كىشىدىمۇ سېنىڭ تۇرغان يېرىڭدە تۇرغانتى. يەنى ئەر كىشى سەن باش تەرىپىدە تۇرغانتىڭ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەر كىشى كەلگەن ۋاقتىمىزدا مانا مۇشۇ باش تەرىپىدە تۇرتتى. مانا باش تەرىپى ئوتتۇرىدا. ئايال كىشى كەلگەن ۋاقتىدا ئوتتۇرىدىچۇ تۇرتتى دەيدۇ. يەنى شاپىئىچۇ مۇشۇنىچۇ ئاساس قىلىدۇ. دېگەندەك دېدى، بۇ ئەنەس رەزىياللاھۇ تائالا، ھەئە، راست توغرا، ئاشتاق تۇرتتى دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى، ئىبن ماجە رىۋايەتچۇ قىلدى. مانا ئەبۇ داۋۇدنىڭكى رىۋايىتىدە يۇقىرىقى ھەدىسنىڭ ئوخشىشى بار، كىچىككىنە بىر ئوشۇقلۇق بىلەن. مانا ئوشۇقلۇققا بۇ رىۋايەت شۇنداق بار. تۇردى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئايال كىشىنىڭكى نېمىسىدە ئەجىزىدە. مانىدا ئانىدا ئوتتۇرىدا دەپتۇ، مانىدا ئەجىز. يەنى ئەجىز دېگەن سۆڭگەچ. يەنى سۆڭگەچ تەرىپىدە شۇ كەلگەن مۇشۇنداق تەرىپىدە نېمە قىلدى؟ تۇرتتى، دېدى، دېدى. يەنى دېمەك، ئىمام شۇ جانازا نامىزى ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئاشۇنداقچۇ تۇرىدۇ. بىزنىڭكىدە ئەر ئايال پەرق ئەتمەي ئوتتۇرىدىچۇ تۇرىدۇ. مانا ما باشقىلارغا ئاساسەن، ما ھەدىسكە ئاساسەن، ئەر كىشىدە باشتا تۇرىدۇ، ئايال كىشىدە مۇشۇنداق نېمىدە تۇرىدۇ؟ سۆڭگەچ ئوتتۇرا تەرەپتە مۇنداق ئىمام شۇ يەردە تۇرىدۇ دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.